تامام، بىراز ساقلايلى، مانا خەۋەر كېلىپ، ياتاقنىڭ خەۋىرى. 5 دەقىقىدە بەرگەنچە. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. سىلىنى مەن نەق مەيداندىن ئۇلاتىم ھازىر. مەن ھۈسەيىن تەجەللى. مۇشۇ ئەھۋاللار قانداق بولۇۋاتىدۇ؟ مۇشۇ قېرىنداشلىرىمىزغا بىر، بىراز. توختاڭ، گەپنى مەن تازا ياخشى ئاڭلانمىدىم، مەن قۇلاقچە سالايلى. بولىدۇ، بولىدۇ. بولىدۇ. خوش، گەپ قىلسا. ۋەئەلەيكۇم ئەسسالام، مەن نەق مەيداندا ئۇرۇۋاتىمەن سىلىگە. ما شۇ قېرىنداشلىرىمىزغا بىر نەق مەيداندىن نېمە ئىشلار بولدى، ئەتىگەندىن بېرى نەق مەيداندىن كۆرۈپ تۇرۇۋاتىمىز. شۇنداق بولسىمۇ سىلىنىڭ ئاغزىلىرىدىن بىر ئاڭلايلى دەپ، سىلىگە مەن تورنى ئۇلىشىم ھازىر. ياخشى بولاپتۇ، رەھمەت، ئاللا رازى بولسۇن. مانا بىز ئەتىگەن سائەت 10 بىلەن تۇرالغۇدىن چىققان، يولغا چىققان، 7-8 كىلومېتىر يول بېسىپ بولغان ۋاقتىمىزدا، مانا توسالغۇغا ئۇچرىدۇق. خوش. سائەت 1لەردە توختىغان بىز بۇ يەردە توسالغۇغا ئۇچرىغان. شۇنى ياقى سائەت 1لەردىن باشلاپ مانا ھازىر خۇپتەندىن ئۆتتى ھېسابتا. ھازىر مۇشۇ يەردە ساقلاۋاتىمىز. ھاۋا ناھايىتى سوغۇق، تۈنۈگۈن ئۈچكەنكى قارنىڭ دەردى، پاچاقلانمىسى ھۆل. ناھايىتى جىق بىر تېمىلاردا بولاۋاتىدۇ. بىزنى ئەنقەرەگە كېلىدىغان بولۇپ قالساڭلار، ئەنقەرەگە ئەكەيلى. ماشىنىدا ئەكېلىشىمىز لازىم، پىيادە مېڭىشىڭلارغا بولمايدۇ. شۇ يەرگە ئەكېلىپ، بۇ يەرگە ئورۇنلاشتۇرىمىز. ئەتىگە ئەگەر خالىساڭلار، چوڭ-چوڭ تېلېۋىزىيە، دۆلەت تېلېۋىزىيەلىرىنى ئەكېلىمىز، ئورۇنلاشتۇرۇپ بېرەيلى. شۇلارغا بىر بايانات بېرىڭلار. بىز قىلغۇدەك ياردەم بولسا قىلىمىز، مۇشۇنداق قىلساڭلار دېگەن گەپلەرنى قىلدى. ئەمما بىز ئاخباراتقا، ما يولدا مېڭىۋاتقان بۇ چاغقىچە ئېھتىياجلىقتۇق، ئەمما بۇندىن كېيىن ئەمدى بىزنىڭ نېمىمىز، مەقسىتىمىز ئۇ ئاخباراتقا گەپ قىلىش ئەمەس. خوش. بىزنىڭ بىر مەكتۇبىمىز بار. رەئىس رەجەپ تايىپ ئەردوغانغا يازغان. شۇ مەكتۇبىمىزنى رەئىسقا يەتكۈزۈش ۋە رەئىستىن بۇ مەكتۇپنىڭ جاۋابىنى ئېلىش ياكى ئىپادىسىنى كۆرۈش. بىزنىڭ مەقسىتىمىز مۇشۇ. بۇنىڭ ئۈچۈن بىز ئەنقەرەگە ئاپتوبۇس بىلەن، ماشىنا بىلەن كېتىشكە بولمايدۇ. بىز ئىستانبۇلدىن چىققاندىلا مېڭىپ بارىمىز دېگەن بىر ۋەدە بىلەن چىققان بىز، دېگەن بۇ گەپنى قىلدۇق. بۇلار مېڭىشقا زادى قەتئىي بولمايدۇ دەپ، مانا ئەسكەرلەرنى، ھەربىيلەرنى ئەكېلىپ، تۇرۇقلۇق ئالدىدا ھېلىقى قالقانلىرىنى يەرگە تىرەپ، بىر توسالغۇ سېپىل سوقاپ تۇرۇقلۇق بۇلار ئالدىمىزدا. خوش. بىز مۇشۇ يەردە تۇرۇۋاتىمىز. قېرىنداشلىرىمىز ئەمدى ھازىر ئاساسىي مەقسىتى نېمە ئىكەن بۇلارنىڭكى ئاساسىي؟ ھە، بىزنىڭكى مۇشۇ ئىلگىرىلەپ مېڭىشنى چەكلەش. يەنى بىزنىڭ ما جامائەتتىن بىر كۈتۈلمىگەن بىر ھادىسە پەيدا قىلىپ قالارمۇ دېگەندەك بىر ئەنسىرەش بولسا كېرەك. بىز ھازىرغىچە نېمە مەقسىتىمىز بار، نېمە ئۈچۈن دېگەن ھېلىقى بىر پۈتۈن تەپسىلات پىلانىمىزنى دېمىگەچكە، بۇلار بۈگۈن بۇ ئالدىمىزنى توستى، بۈگۈن دېدۇق. ئەلەيكۇم ئەسسالام، سەل ساقلاپ تۇرساق بولمايدۇ. خوش. پىلانىمىز بۈگۈن دېدۇق. بۇنىڭغا قارىتا بۇلار، تامام، ئاشۇ ئىشىڭلارغا بىز ئەمىسە ياردەم قىلايلى، ياردەملىشەيلى. ھازىر خۇلاسىدىكى گەپ، بىزنى ئەمدى ئەتە، بۈگۈن ماۋۇ كەينىمىزدە ئاخشام قونغان يەرگە قايتىشنى تەلەپ قىلدى بۇلار. خوش. شۇ يەرگە قايتساڭلار، سىلى بۇ يەردە تۇرساڭلار، ما ئەسكەرلەر ھەممىمىز مۇشۇ يەردە تۇرۇش توغرا كېلىدۇ. بۇ ۋەزىپە، بىز تاپشۇرۇۋالغان بىر بۇيرۇق. شۇنىڭ ئۈچۈن ئۆزۈڭلار تېخى ئاۋارە بولىسىلەر، بىز تېخى ئاۋارە بولىدىكەنمىز. بىر دۆلەتنىڭ بىخەتەرلىكى ئۈچۈن بىر دۆلەتنىڭ تۈزۈلمىسى بار، قائىدە قانۇنى بار. بۇنىڭغا بىر ھۆرمەت قىلىشىڭلار لازىم. ئۇنىڭ ئۈچۈن سىلى ئاشۇ ياتاققا قايتىپ تۇرساڭلار، خالىساڭلار. خوش. بىر توغرا كۆرسەڭلار، مۇشۇنى قوشالساڭلار، بىز ئەتىگە بىر ئورۇنلاشتۇرۇش قىلساق، بىر ئادەم ئاراڭلاردىن، بەك بولسا ئىككى ئادەم تەيىنلىسەڭلار، بىز ئاشۇنى ئەنقەرەگە ئەپ بېرىپ، قانداق قىلساق قىلىپ ئەردوغان، رەئىس ئەردوغان بىلەن كۆرۈشتۈرسەك، نېمىنى ئاشۇنىڭغا تاپشۇرساڭلار، مەكتۇپنى. بىر ۋاسىتە رەئىس ئەردوغان بىلەن كۆرۈشكىلى بولماي قېلىپ قالسا، پروگراممىسى سەۋەبلىك، باشقا بىر ئەنقەرە ۋالىيسى بىلەن بولامدۇ ياكى باشقا بىر رەھبەر بىلەن بولامدۇ، بىر ئۇچراشتۇرۇپ، ئۇ ئارقىلىق يەنە نېمىگە يەتكۈزسەك سىلىنى، رەئىسقا. قالغانلار مۇشۇ يەردە ساقلىسا دېگەن گەپنى قىلدى. بىز بۇ توغرۇلۇق جىق بىر ئويلىشىپ، مەسلىھەتلەشكەندىن كېيىن، بۇلار بىلەنكى بۇ سۆھبەتنى قايتا-قايتا، تەكرار-تەكرار دېيىشكەندىن كېيىن، ئەمىسە ئەتىگە ئۈچ ۋەكىل كېلىشكە قوشالسۇن دېدۇق. ئۈچ ئادەمنىڭ كېلىشىنى تەلەپ قىلدۇق. بۇنىڭغا ماقۇل بولغان بولدى. بۇ قالغان جامائەت نەدە تۇرىدىغان بولدى ئەمدى، مەسىلەن؟ جامائەت ئاخشام بىز قونغان يەردە. قىزىلچامام دېگەن شەھەردە، شۇ يەردە تۇرماقچى بولدى، ساقلىماقچى بولدى. ئۈچەيلەن بارىدىغان بولدۇق شۇ گۇرۇپپا. ئەسلى سىلىنىڭ پىلاندا مۇشۇ توپلاشقان جامائەتلەرنىڭ ھەممىسى بىللە كەلمەكچىمىتى، ئاشۇ تايىپ ئەردوغان بىلەن كۆرۈشكىلى؟ ياق، ياق. ئەسلى پىلانىمىزنى مۇشۇ يەردە دەيمەن. ئەسلى دېمەيتتۇق، ئەمما مۇشۇ يەردە بىر ئاز دېسەك بولىدىغان بولدى دېدۇق. بۈگۈن دەسلەپ ئېيتىلدى، يەنى ماۋۇ توسقانلىق مۇناسىۋىتى بىلەن. بىزنىڭ ئەسلى پىلان نە ئۇ پارتىيە، بۇ پارتىيەنىڭ رەھبەرلىرى بىلەن كۆرۈشۈش ئەمەستى. خوش. ياكى بىر پارلامېنتقا كېلىپ سۆز قىلىش ئەمەستى. خوش. ياكى ئەنقەرەگە كېلىپ، ئەنقەرەنى ئايلىنىش، نامايىش قىلىشمۇ ئەمەستى. ئەنقەرەنىڭ مەيدانلىرىدا تۇرۇۋېلىشمۇ ئەمەستى. بىزنىڭمۇ، بىز تەبىئىيكى ئەنقەرەگە يېقىنلاشقاندا، ئەنقەرە شەھەر ئىچىگە كىرىدىغان بىر نېمە بار؟ مۇنداق پۇل ئەپ ئۆتكۈزىدىغان، بىر توسىدىغان بىر ئىشىكى بار ئەنقەرە شەھەر ئىچىنىڭكى. شۇ يەرگە، ئاشۇ يەرلىككە بارغىلى ئاز قالغاندا، 10-15 كىلومېتىر، 10 كىلو، 15 كىلومېتىر قالغان ۋاقىتتا توختاش پىلانىمىز ئىدى بىزنىڭكى. مەن بۇ قېرىنداشلىرىمىزغىمۇ دېمىگەنتەك ئۇنى. ئاۋۇلار، ھۆكۈمەت تەرەپ بىزنى مۇشۇ ئەنقەرەنىڭ مۇشۇ يەرگە ئىچىگە كىرگەن ھامان توسىمىز دېگەن بولسا، ئۇنى توسىمىز دېگەن تەييارلىق قىلىپ تۇرغان يەردىن بۇرۇنراق بىز توختاش پىلان ئىدى. بىز باشتىياق توختىماقچى ئىدۇق. شۇ يەردە توختاپ تۇرۇپ، ئەردوغانغا يوللايدىغان مەكتۇپنى رەئىسقا يوللاپ، باشقا پارتىيەلەرگە ھەم ئوخشاش شۇ مەكتۇپنى باشقا پارتىيە رەھبەرلىرىگىمۇ يوللىماقچى ئىدۇق. خوش. ئۇنىڭدىن باشقا تۈركىيەدىكى بىر نەچچىلىغان كونسۇل، 8-10 كونسۇلنى مەركەز قىلىپ، يەنى بىزنىڭ مەسىلىمىزنى تەقىب قىلىپ تۇرۇۋاتقان، بىزنىڭ مەسىلىمىزگە يىراق يېقىندىن بىر ئاز كۆڭۈل بۆلۈۋاتقان، چۈشىنىدىغان دۆلەتلەرنىڭ كونسۇللىرىغا بىر مەكتۇپ تەييارلىغان. خوش. بۇ مەكتۇپلارنى سۇنماقچى ئىدۇق. سۇنۇپ، بىز شۇ شەھەر سىرتىدىراق بىر يەردە ساقلىماقچى ئىدۇق. بىر كۈن بولسۇن، ئىككى كۈن بولسۇن، ئۈچ كۈن بولسۇن، بىزنىڭ شۇ مەكتۇبىمىزنىڭ بىر جاۋابى، بىر ئىپادىسى چىققانغا قەدەر شۇ يەردە كېچىنى كېچە، كۈندۈزنى كۈندۈز دېمەي، شۇ يەردە ئۆرە تۇرۇپ، ھارساق ئولتۇرۇپ، شۇ يەردە ساقلاش پىلان ئىدى. شۇڭا مەن باشقا قېرىنداشلىرىمىزغا، بىر ئاز ئالدىمىزدا بىر ئاز خاپىلىق بار، جاپالىق بىر ئەھۋال بار، سەل ئۆزۈڭلارنى نېمە قىلىپ تۇرۇڭلار دېگەننى ئانچە مۇنچە تەكىتلەپ كەلگەنتىم. ئاشۇنداق پىلانىمىزنىڭ ئاساسىي نۇقتىسى شۇ ئىدى. ئەمما بىز ئۇ يەرگە بېرىپ بولغۇچە توسالدۇق ھازىر. بۇنىڭغا ئەمدى ما بىزنىڭ تەشكىلاتلاردىن مائارىپ جەمئىيىتى، سېيىت تۇنتۇرك ئەپەندىم ۋە ياكى باشقا ئىسلام ئۆلىمالار بىرلىكى، مەسىلەن، شەرقىي تۈركىستان ئۆلىمالار، بۇلاردىن بىر ياردەم ئاساسىدا بىر باشقا چوڭلار بىلەن كۆرۈشىدىغان ئەھۋاللار بولۇۋاتامدۇ؟ ئەنقەرە بىلەن. بىلمىدىم ئەمدى. ما نېمە ھېلىقى، سېيىت تۇمتۈرك، سېيىت ھاجىم بىر نەچچە قېتىم تېلېفون قىلدى. بىز ئۆزىمىز دېدۇق، مۇشۇ بىز قايسى جەھەتتە ياردەملىشەلەيمىز دېدى، دېگەندىن كېيىن بىزگە ئاخبارات ئەۋەتسىلە دېدۇق. قايسى ئورۇننىڭ بولسۇن، ئاخبارات ئورگانلىرىنى ئەۋەتسىلە مۇشۇ يەرگە، بىزنى بىر زىيارەت قىلسۇن، ما ئەھۋالنى كۆرسۇن، دۇنياغا تارقاتسۇن دېدۇق. بۇنىڭغا قارىتا باشقا بەزى بالىلار سېيىت ھاجىمنىڭ ئەتراپىدىكى ياكى سېيىت ھاجىممۇ دېدى، بىز بىركى ئادەم تەشكىللەپ كېلەيلىمۇ دېگەن گەپنى قىلدى ياردەمگە. بىز ئۇنى رەت قىلدۇق. خوش. ئادەم تەشكىللەپ كەلمىسىلە، ئادەممۇ ئەۋەتمىسىلە. چۈنكى بىز مەيەردىكى رەت تەرتىپنى ساقلاش بەك مۇھىم. خوش. ئەتىدىن ياقى مانا بىز باشتا كەلگەن ۋاقتىمىزدىكى ساقچىلارنىڭ، ھەربىيلەرنىڭ پوزىتسىيەسى باشقىچىراقتى. خوش. بىر چاتاق چىقىرىپ سالامۇ دەپ بىزگە چاچىدىغان بەرمىلدىن، گاز پازىلىدىن تارتىپ ماشىنىلىرىنى ئەكىپ تىكلەپ بولغان بۇلار. خوش. بىز جامائىتىمىز ئاڭلىق بولغانلىقى ئۈچۈن، كۈنىگە بىز بىر ئەھۋاللىشىپ ماڭغان، بىزنىڭ مەقسەت غايىمىزنى چۈشەنگەن بولغانلىقى ئۈچۈن، بۇ جامائىتىمىزنىڭ ئىچىدە بىر غەيرىي ئەھۋال كۆرەلمىدى، گەپ ئاڭلىمايدىغان، بىر پىلاننىڭ سىرتىدا بىر ئىش قىلىپ قالىدىغان ئىش يۈز بەرمىگەنلىكى ئۈچۈن، بۇ ساقچىلارمۇ بىزدىن بىر ئاز ئەمىن بولدى. يەنى بۇلار بىر قەستەن بىر چاتاق چىقىرىش نېمىسىدىكى ئادەملەر ئەمەسكەن دېگەن بىر نېمىگە كەلگەنلىكى ئۈچۈن، بولدىمۇ ھېلىقى گەپ سۆزدە، مۇئامىلىدە، سۆھبەتتە بىر ياخشىلىق بولدى ئەمدى. ئەدەپ بىلەن، بىر ھۆرمەت بىلەن بولۇۋاتىدۇ. ھازىر ئەمدى خىتاينىڭكى پۈتۈن مەقسىتى ئاشۇ يەردە بىر باشقىلارنىڭ كېلىشىنى خالىمىدۇق. خوش. بىزنىڭ پىلانىمىزنىڭ سىرتىدىكى ئادەملەر كېلىپ، بۇ مەيەردە بىر چاتاق چىقىرىپ، ما ئىشىمىزنى سۇغا چىلاشتۇرۇپ قويۇشتىن ئەنسىرەپ، باشقىلارنىڭ كېلىشىنى خالىمىدۇق. ئەمما ھۆكۈمەت ئورگانلىرى بولامدۇ، ئاخبارات ئورۇنلىرى بولامدۇ، ئالاقىلەشكۈدەك يەرلەر بولسا ئالاقىلىشىپ، مۇشۇ ۋەزىيەتنى ئاڭلىتىشنى ۋە دېيىشنى، يەتكۈزۈشنى، تارقىتىشنى تەلەپ قىلدۇق يەنى. ئەھۋال شۇ. ئاللا رازى بولسۇن. ئەمدى ھازىر خىتاينىڭكى مەقسىتى، مېنىڭ ئويلىشىمچە، مۇشۇ ئاشەدە بىر ئۇرۇش چىقسا، غەۋغا چىقسا، ئۇنىڭدىن كېيىن مۇشۇلارمۇ بىر تۈرك دۆلىتىگە، ھۆكۈمىتىگە قارشى چىقىدىكەن دېگەننى بىر نېمە قىلماقچى ئوخشايدۇ. ئەڭ ياخشىسى شۇ چىرايلىق كېلىشكەن ياخشى بۇلار بىلەن، ئىنشائاللا، مېنىڭكى شەخسىي بىر پىكرىم. ئەلۋەتتە، ئەلۋەتتە. بىز نېمىدۇر ھېلىقى بىر ئاچچىق چىقىرىش ئەمەس، بىر ئاچچىق چىقىرىش ئەمەس، بىر نەتىجە ئېلىش، بىر سوئالنىڭ جاۋابىنى ئېلىش بولغانلىقى ئۈچۈن بىز بۇ يەردە بىر چاتاق چىقارغان ئەمەس، بىزنىڭ ئىشىمىز شۇ بىر چاتاق چىقىرىۋالغان، بىر قەھرىمان بولغان بولىمىز، ئەمما ئىش ئىش بولمايدۇ. ئىش ئىش بولمايدۇ. قەھرىمانلىقنى ئاللا خالىسا ئىنشائاللا خىتايغا قىلىمىز، خۇدايىم بۇيرۇسا. ئىنشائاللا. ئەمما مەيەردە بىز مەيەردە قىلغان ئىشنى مىشەدە قىلىۋاتقان بىر شارائىتتا قىلىشقا توغرا كېلىدۇ ئەمدى. ئامال يوق. ھەم ئۇنىڭ ھېچقانداق بۇلار بىلەن بىر خاپىلىشىشنىڭ، بۇلار بىلەن تۈگىتىشنىڭكى ھېچقانداق زۆرۈرىيىتى يوق. نە ئەقلەن، نە شەرئەن، نە سىياسەتەن. شۇنىڭ ئۈچۈن بىز ئۆز تېگىشلىك بىر يول بىلەن بىر پائالىيەت، سىياسەت ئېلىپ بېرىۋاتىمىز. ئاللاغا شۈكۈر، ھەر ھالدا يامان ئەمەس. ئەمدى قالغان ئىشىمىز ئەمدى ئەتىگە قالدى. ئەمدى ئەتىدىكى ئىشىمىزغا قاراپ باقىمىز ئەمدى. ئاللا نېسىپ ئەتسە، مۇشۇندا دېگەندەك، بىز قايتا-قايتا مۇنداق بىر كىچىك بالا ئاتا-ئانىسىدىن ۋەدە ئالغاندەك ۋەدە ئالدۇق بۇلدىن. ئەمىسە ئەتە ئانداق بولاپ قالسا بولمايدۇ جۇمۇ، مۇنداق بولاپ قالسا قانداق قىلىمىز دەپ تۇرۇپ تەكرار-تەكرار ۋەدە ئالغان بولدۇق. قولىمىزدىن كەلگىنىچە سەۋەب قىلىپ باقايلى دەپ. ئاللا خالىسا ئەتە شۇ پىلان بويىچە ئىش بولسا ناھايىتى ياخشى. ئەگەر ئىشىمىزدا ئۈنۈم بولماي قالسا، مۇشۇدا دېگەندەك بىر كۆرۈشۈش، بىر جاۋاب ئېلىش ئىمكانىيىتى بولماي قالسا، بىز بۇ جامائەت ھازىر 70 ئەتراپىدا جامائەت، ھازىر كېلىۋاتقان يولغا چىقىپ بولغان ئىكەن، 80گە يەتكەن بىر جامائەت بۇ. خوش. بىز ئايرىلماي، يەنى بىرلىكتە بۇ داۋانى يەنە بۇ شەكىلدە قىلالمىساق، يەنە بىر شەكىلدە قايتماي تا مۇشۇ مەكتۇبىمىزنىڭ، مۇشۇ تەلىپىمىزنىڭ جاۋابىنى ئالغانغا قەدەر داۋاملاشتۇرىمىز، ئاللا خالىسا. ئىنشائاللا. بۇنىڭغا ئەمدى ھازىر مۇشۇ خىتاي قول تىققان ئوخشايدۇ ئەھۋالدىن قارىغاندا، بولمىسا بۇلار مەنچە توسمايتتى. ئەلۋەتتە، بۇ ئۇ نېمىنى، ھايۋاننى مۇشۇ يەرگە كېلىدىغانغا بىر تەكلىپ قىلىنغان ئىكەن. بۇ كەلمەكچى بولغاندىن كېيىن، تەبىئىيكى، مۇنداق بىر ئىشنىڭ بولۇۋاتقىنىنى، بۇ بىز بىر 50-60 ئادەم، ئۇ بىر تۆت-بەش ئادەم ئوتتۇرىغا چىقسىمۇ، ئۇ ئەنسىرەيدىغان كاپىر ئۇ خىتاي. مۇنچىۋالا ئادەم كوچىدا ماڭغاندىن كېيىن، 20 كۈن ماڭغاندىن كېيىن، تەبىئىيكى، ئۇلار بىزنىڭ ئادەملەردىن بەكرەك تەقىب قىلىقلىق بىزنى، كۆزىتىگلىك. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭدىن راھەتسىزلىنىگلىك، بۇنىڭدىن قورقاقلىق، بۇنىڭدىن بىئارام بولاقلىق خىتاي. بۇنىڭ ئۈچۈن مەنغۇ باراي دېدىم، ئەمما ما ھال مۇنداق تۇرسا مەن قانداق بارىمەن دېگەندەك بىر نەرسە بىلەن بۇلارغا بىر تەلەپ قىلغان بولۇشى تەبىئىي. بۇنى بىز شۇنداق چۈشىنىمىز ئەلۋەتتە. ئەمما بۇلارنىڭمۇ ئۆزىنىڭكى دۆلىتى، ئۆزىنىڭ قائىدە-قانۇنى ئۈچۈن بىر ئىشلارنى قىلىش بۇنىڭ ۋەزىپىسى. بىزنىڭمۇ مۇشۇ داۋايىمىزدا مۇستەھكەم تۇرۇش يولى بىلەن بۇ داۋايىمىزنى داۋاملاشتۇرۇش، بۇنىڭدا بىر نەتىجە ئالغانغا قەدەر ئىزچىل بولۇش بىزنىڭ ئىشىمىز، بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. مۇشۇ شەكىلدە داۋاملىشىمىز ئىنشائاللا. ئىنشائاللا، ئاللا رازى بولسۇن. ھەمدە ھازىر مۇشۇ نېمىنىڭكى، ئەسلى ئەنقەرەدىن سىلىگە بىر تېلېفون ئارقىلىق بىر جاۋاب كېلىشىمۇ لازىمتى ھەرھالدا. بۇ چۈنكى 20 كۈن ئاز ماڭمىدىڭلار. 40-50 ئادەم ناھايىتى جىددىي بىر جاپا چېكىلدى بۇ يەردە. بۇنى بىر ئۇلار بىلەن نەق مەيداندا تېلېفون بىلەن كۆرۈشۈش ئىلتىماسىنى سۇنمىلىمۇ بۇ ئىشنى تېخىمۇ ياخشىغا بۇراش ئۈچۈن؟ كىم بىلەن؟ ئەنقەرە بىلەن. ئەنقەرە بىلەن. ھە. ئاشۇ ھۆكۈمەت بىلەن يەنى. ئۇنداق تەلەپ قىلمىدۇق. ئەگەر ئۇنداق تەلەپ قىلساق، ئۇنى ئاباي ئۇنتۇشى مۇمكىن. تېلېفون بىلەن كۆرسەك بوپتۇ دېسەك. ئەلۋەتتە، بۇنى ئەمدى شۇ نېمە، ھۆكۈمەت ئورۇنلىرىغا ئەكىرىش لازىم بۇ داۋانى. ھەرھالدا شۇ يەردە بىر دېيىلىشى لازىم. چۈنكى بۇنىڭ بىر نەتىجىلىرىدىن بىرسى شۇ بولىدۇ. مەقسىتىڭلار شۇ ھۆكۈمەتكە ئاڭلىتىشقۇ بىزنىڭ مەقسىتىمىز. ئەلۋەتتە، شۇنى دەيدۇ بۇلار. ساقچىنىڭ دېگىنى مۇشۇ. يەنى ھۆكۈمەتكە ئاڭلاتماقچى، پارتىيەلىككە ئاڭلاتماقچى، رەئىسكە ئاڭلاتماقچىغۇ دېدى. ھە دېگەندىن كېيىن، بىز ئاشۇ يولنىڭ ھەممىنى قىلايلى دەيدۇ. ئەتە بىز ئاشۇ ئورۇنلاشتۇرۇشنىڭ بىز ھەممىنى قىلايلى، شارائىتنى قىلايلى دېگەن گەپنى قىلدى. ھە دېدۇق، ئەمدى قالغىنىنى ئەتە كۆرىمىز، ئىنشائاللا. ئۇنداق بولسا مەن ئاخىرقى نېمەمنى سوراي، مۇشۇ پارتىيىلەر، مۇشۇ باشقا پارتىيىلەر بىلەن بىر ئالاقىلىشىپ، ئۇلار بىلەن بىر ياردەم قىلىش ئاساسىدا بىر ياردەم تىلەش ئۈچۈن ئۇلار بىلەن جىددىي بىر ئالاقىگە كىرگەن ئەھۋاللار بولاتامدۇ؟ مەسىلەن، باشقا پارتىيىلەر، يەنى مۇخالىپتىكى. ھە، بىز تەلەپ قىلمىدۇق، ئەمما ئەھۋالىمىزنى يىراقتىن كۆزىتىپ تۇرۇۋاتقان، بىزنى ھەر ھالدا بىر ئاز ئالقىشلاپ تۇرۇۋاتقان ئىيى پارتىيە، ياخشى پارتىيە بىر نەچچە قېتىم بىزنى نېمە قىلغان، دەستەكلىگەن. بۈگۈن شۇ پارتىيەنىڭكى كونيا مىللەت ۋەكىلى، پارلامېنت ئەزاسى بىزنىڭ بۇ يەردىكى ئەھۋالىمىزدىن خەۋەر تېپىپ، توختاپ قالغانلىقىمىزدىن كەلدى مۇشۇ يەرگە، نەق مەيدانغا. كېلىپ، بۇ يەردىكى ساقچى ئوفىتسېرلار بىلەن ھەممىسى بىلەن ئەھۋاللاشتى. بۇنىڭمۇ زور پايدىسى بولدى. بۇنىڭ بىر ئاز ھېلىقى بېسىقتى بەزى ئىشلارغا نىسبەتەن. ئەگەر بۇ يەرگە بارىدىغان ئىش بولسا، مەن مۇشۇ بىلەن بىللە بارىمەن. توختايدىغان ئىش بولسا، توختايمەن دېگەن يەرگىچە دېدى ئۇ ئادەممۇ. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. ھە، جىق ھەمكارلىشىۋاتىدۇ. ئەتىكى بىزنىڭ بىر ئۈچ ئادەمدىن تەركىب تاپقان بىر ھەيئەتنىڭ بېرىپ، شۇ پارلامېنتلىققىچە بىزنىڭ بۇ داۋايىمىزنى ئېكىشىمىز، رەئىس ئەردوغان بىلەن كۆرۈشۈش ياكى ئۇنىڭغا شۇ داۋايىمىزنى، مەكتۇبىمىزنى تاپشۇرۇش ئىشلىرىمىزغا قەدەر ساقچىلار ساقچى سالاھىيىتى بىلەن، يولى بىلەن، بىز ئۆزىمىزنىڭ بىر پارتىيەلىك سالاھىيىتىمىز بىلەن يول ماڭىمىز. بۇ ئىشنى چوقۇم ھەل قىلىمىز. بىز توختىماي مۇشۇ ئىشنىڭ كەينىدە. مەن ئەتىكى بىزنىڭ تولۇق ئىشىمىز مۇشۇ دەپ قايتتى، بايراق قايتتى تېخى. ھە، ئاللا رازى بولسۇن. يېقىن ياردەملىشىۋاتىدۇ. ئاللا رازى بولسۇن. بۇ ھازىر مۇشۇ پۈتۈن دۇنيادىن كۆرۈۋاتىدۇ سىلىنىڭ بۈگۈنكى ئەھۋالىڭلارنى، باشقا قېرىنداشلارمۇ نەق مەيداندىن تارقىتىۋاتىدۇ. ئاللا رازى بولسۇن، ھەرقايسىڭلارنىڭ قەدىمىنى ئاللا مۇستەھكەم قىلىپ بەرسۇن. مۇشۇ باشقا تەشكىلات رەھبەرلىرىگە بىر مۇشۇ يەردىن دەيدىغان سۆزلىرى بارمۇ؟ مەسىلەن، ئەنقەرەدىمۇ ئۇيغۇر تەشكىلاتلىرى بار، ما ئىستانبۇلدىكى تەشكىلاتلار. بۇلارمۇ سىلىنىڭ قاشلىرىغا كەلمىسىمۇ، ئاباي سىلى دېيىلە، بۇلارنى بىز كېلىڭلا دېمىدۇق دەپ. قاشلىرىغا كەلمىسىمۇ، ئۆزىنىڭ ئۆيىدە ئولتۇرۇپ تۇرۇپ بىر تېلېفونلىشىدىغان، ھۆكۈمەت بىلەن ئالاقىلىشىدىغان ئەھۋاللارغا بىر چاقىرىق قىلاملا؟ يا، بۇنىڭغا دەيدىغان بىر، ئەگەر چاقىرىق دېيىش توغرا كەلسە ياكى تەلەپ دېيىش توغرا كەلسە دەيدىغىنىمىز، بىزنىڭ ما جامائەتنىڭ، ما توپنىڭ، ما كارۋاننىڭكى ئۆزىگە خاس بىر پروگراممىسى بار، بىر پىلانى بار. مۇشۇ پىلانىغا ھۆرمەت قىلىشنى، بىزنىڭ بۇ ئىشلارغا ياردەم قىلىشنى ئەلۋەتتە ئۈمىد قىلىمىز. ياردەم قىلىشنى ئارزۇ قىلىمىز، ھەم بۇنىڭغا چاقىرىمىز. لېكىن مۇشۇ جامائەتنىڭ پىلانى ئاساسىدا، پروگراممىسى ئاساسىدا. ئەمدى ياندىن كېلىپ، بىز بىر 20 كۈنلۈك مۇساپىنى جاپالىق بېسىپ كېلىپ بولغاندىن كېيىن، ئەمدى بۈگۈن ئەتە بىر جامائەت ياكى بىر نېمە، بىر پارتىيە، نېمە، بىر تەشكىلات، بىر دەرنەك كېلىپ، بىزنىڭ مانا پىلاننى ئالدى كەينى قىلىپ قويسا بولمايدۇ. ما 20 كۈنلۈك تۆلىگەن بەدەل ئاز بەدەل ئەمەس. ما ۋاكالەت كەتسە بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن، بىرى، ھەر قانداق مۇشۇ بىزنىڭ مۇشۇ داۋايىمىز، مۇشۇ كارۋانغا مۇناسىۋەتلىك، مۇشۇ بۈگۈنكى مۇشۇ ھادىسىگە مۇناسىۋەتلىك ھەر قانداق بىر ئىش قىلماقچى بولسا، تەشكىلاتتىكى قېرىنداشلىرىمىز بىز بىلەن بىر ئالاقە قىلىۋېتىپ، بىز بىلەن بىر ئاڭلىشىۋېتىپ، يەنى پىكىرلىشىۋەتكەندىن كېيىن قىلىشنى ئۈمىد قىلىمىز. ئەلۋەتتە، شۇنداق بولۇش كېرەك. بەزى بىر كۆرۈشۈشكە تېگىشلىك يەرلىرىگە بۇنى بىر جامائەتتىن، خەلقتىن تەركىب تاپقان بىر كارۋان ئىكەنلىكىنى دەپ تۇرۇپ، بۇ ۋەزىيەتنى ئاڭلىتىشنى ئۈمىد قىلىمىز. خوش، ئاللا رازى بولسۇن. ھازىر نەگە كېلىشلەمدە، ھازىر ئەنقەرەگە قانچىلىك ۋاقىت قالدى؟ ئەنقەرەنىڭ ئىچىگە كىرىپ بولدىمۇ؟ كىلومېتىرلىق يول بار. 200 كىلومېتىرمۇ؟ 30-40 كىلومېتىرلىق يول قالدى. 30-40 كىلومېتىر. ئۇنداق ئەنقەرەنىڭ ئاساسەن يېنىغا كەپ بولاپلا. خوش، نېمىدە؟ ئىشتۈكى كېلىپ بولدۇڭلار دەۋاتىدۇ. توختىسىلا بىر ئېغىز گەپ بولىدۇ. بولىدۇ. ھە، ئەمىسە بىزنىڭ بولىدۇ، بولىدۇ. ئورۇنلاشتۇرۇشلىرىمىز ساقلاپ قالدى. بولىدۇ، بولىدۇ. مۇشۇ بولىدۇ. بۇمۇ بىر ھازىرچە ئاللاغا ئامانەت. ئەمدى ئۇلارمۇ مەسىلەن، ھەرقايسىڭلارنى چىرايلىق ئاشۇ يەردە كۈتۈۋېلىپلا ئىككى ئۈچەيلەننى كۆرۈشتۈرۈپ يولغا سېلىۋېتىش ئېھتىمالىمۇ بولۇشى مۇمكىنتى بۇ ئىشنى ئىس چىقارماي. ئەمما بۇلارمۇ بىزگە ھەر ھالدا بىر ياردەم قىلىۋاتقان ئوخشايدۇ. بۇ ئىش بىراز چوڭىيىپ، پۈتۈن پارتىيەلەر، پۈتۈن تۈركىيەدىكى كىشىلەرگە نىسبەتەن يەنە بىر تەشۋىقاتنىڭكى پۇرىقى چىقىۋاتىدۇ. ئاللا رازى بولسۇن، مەن بۇ ئىشنى بىر تەرەپتىن يەنە ياخشى بولدى دەپ شەخسىي پىكرىم قارايمەن. مۇشۇنىڭدىن پايدىلىنىپ پۈتۈن تۈركىيەدىكى 82 مىليون خەلققە ئاڭلىتىشقا بىر، ئىنشائاللا، سەۋەب بولۇپ قالار مۇشۇ ئىشلارنىڭ ئۆزى. ئىنشائاللا، ئىنشائاللا، ئىنشائاللا. بولىدۇ ئەمىسە، ئاللاغا ئامانەت. بولىدۇ، مەن يەنە داۋاملىق تەقىب قىلىپ تۇرىمەن، ئىنشائاللا. ھەممىسى دۇئا قىلىڭلار بىز ئۈچۈن. بولىدۇ، ھەر زامان سىلەرگە دۇئا قىلىمىز. ھەر زامان تەقىب قىلىپ تۇرىمەن، شۇ مەنزىللەرگە بارغاندىن كېيىنمۇ بەلكىم يەنە بىر پاراڭلىشىشىمىز مۇمكىن، ئىنشائاللا. ئەلۋەتتە، ئەلۋەتتە. چۈنكى بىز مانا شۇ ياۋروپادىكىلەر، باشقىلار بەك جىق ئەنسىرەيمىز ھەرقايسىڭلاردىن. يەنە نەق مەيداندا ئاللا رازى بولسۇن. ماقۇل، ماقۇل، ئاللاغا ئامانەت. مۇشۇ سىلە بىر قانچە مىنۇت، بىر قانچە مىنۇت تۇتۇپ تۇرسىلا تېلېفوننى جامائەتكە. نېمىنى سالسىلا قۇلاقلىرىغا. ئاللا رازى بولسۇن قېرىندىشىمىز. ئاڭلىيالماي قالدى. ئەزىز قېرىنداشلار، دۇئا قىلايلى. بىزنىڭكى قېرىنداشلىرىمىز نەق مەيداندا جاپا چېكىۋاتىدۇ. بۇمۇ بىر تەرەپتىن ئاللانىڭ رەھمىتى، ئەلۋەتتە ئۇلار، ھەممىڭلارنىڭكى خەۋىرى بار، مۇشۇ تۈرك ھۆكۈمىتى مەيلى ياۋروپا بولسۇن، مەيلى ئاسىيا بولسۇن، ئىككى قىتئەنىڭ ئوتتۇرىسىدا دۇنيانى چىرايلىق سىياسەت قىلىۋاتقان بىر دەۋلەت، بىر مىللەت، بىر ھۆكۈمەت. بۇلار قانداق ئويناشنى بىلىدۇ. بىزمۇ ئوينالدۇق، ئەمما بىزمۇ بىراز ئويناشنى ئۆگەنسەك، ئىنشائاللا، بۇلار بىلەن توغرا بىر شەكىلدە رىقابەت قىلىپ، توغرا بىر ئۇسۇل بىلەن ھەمكارلىشىپ، خىتايغا قارشى تۇرالايدىغان بولساق، ئىنشائاللا، بۇ ئىشنىڭكى ئۈنۈمى بولىدۇ دەپ قارايمەن، بۇ قېتىملىق بۇ پىيادە يۈرۈش ھەرىكىتىنىڭكى. ئەلۋەتتە، بىر يىغىنچاقلاپلا ئەنقەرەگە كىرگەندىن كېيىن بىر قانچە ئادەمنى پىرېزىدېنت بىلەن، يەنى باش باقان ۋە ياكى جۇمھۇر باشقانى بىلەن كۆرۈشتۈرۈپلا يولغا سېلىش ئېھتىمالىمۇ بولۇشى مۇمكىن. ئەمما خىتاي بۇنىڭكى تېخىمۇ ئوتىنى ئۇلغايتىپ، بۇ يەردە توسۇۋېلىڭلار دەپ بەلكىم بېسىم قىلغان بولۇشىمۇ مۇمكىن. بۇمۇ بىر تەرىپى ئەمدى بىزنىڭكى بۇ تەشۋىقاتىمىزنىڭ پۈتۈن پارتىيىلەرگە، تۈركىيەدىكى پۈتۈن مىللەتلەرگە، دۇنياغا تونۇلۇشىغا بىر پايدا بار، ئىنشائاللا. ئاللا خالىسا، شۇ توغرا بىر سىياسەت قىلالىساق بۇ يەردە، توغرا بىر ئۇسۇلنى تۇتۇپ ماڭالىساق، ئىنشائاللا، تۈركىيەدە بىر ئاۋازىمىز چىقسا، بىر خەلق بىزنى قوللاپ كەتسە، خەلقنىڭ ئاۋازى بىلەن بۇ بىر مىللەت مەجلىسىگە، دۆلەتنىڭ مەجلىسىگە، پارلامېنتىغا كىرەلىسە داۋايىمىز، ئىنشائاللا. تۈركىيەدە بىر داۋايىمىز يۇقىرى ئورۇنغا چىقسا، ئىنشائاللا، پۈتۈن دۇنيادىكى داۋايىمىزغا يەنە بىر پايدىسى بولىدۇ دەپ قارايمەن. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ ياۋروپادىكى، ئامېرىكىدىكى پۈتۈن قېرىنداشلارغا مېنىڭكى بىر تەۋسىيەم، مۇشۇ ئىشنى بىر تەقىب قىلساق، يەنى بۇ ئىشنى كۆزىتىپ تۇرساق ھەر زامان، ھەر ۋاقىت ئەگەر خىتاي بىزگە زىيان زەخمەت بېرىمەن دەيدىغان ئەھۋال شۇنداقلا بولۇپ قالسا، ياۋروپادىكى قېرىنداشلىرىمىزمۇ بىكار تۇرمىساق، تەشكىلات باشلىقلىرى، ئامېرىكىدىكى تەشكىلات باشلىقلىرى، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلار بۇ ئىشقا مۇشۇنداق قاراپ تۇرۇپ، بۇنىڭكى توغرا بىر ئۇسۇلدا تەشۋىقاتىمىزنى دۇنياغا يايساق، ئىنشائاللا، بىز توغرا قىلغان بولىمىز. ئەگەر ئۇلار بىزنى ئوينىسا، شاھمات تاختىسىدىكى پىچكىلاردەك ئىشلىتىپلا ئۆزىنىڭ پايدىسىغىلا ئەكېلىمەن دەپ قالىدىغان بولسا، بىزمۇ بىراز كاللىمىزنى ئىشلىتىپ، بىزنىڭمۇ پايدىمىزغا بولىدىغان مەلۇم بىر ۋاسىتىلەرنى قوللانساق، ئىنشائاللا، تۈرك ھۆكۈمىتى بىلەن باراۋەر بىر شەكىلدە ۋە ياۋروپادىكى دۆلەتلەر، ھۆكۈمەتلەر بىلەن باراۋەر شەكىلدە خىتاينىڭكى دۇنيادىكى بېسىمىغا، دۇنيادىكى ئىمپېرىيالىست كۈچىگە خاتىمە بېرىشكە ئاللا بىزنى تاللاپتۇ، ئۇيغۇر خەلقىنى. بىز بۇ ئويۇننى، بىز بۇ ئۇرۇشنى، بىز بۇ مۇجادىلىنى توغرا قىلىشنى بىلسەكلام، ئىنشائاللا، بىز بۇ يىلدا، ئىنشائاللا، بىزگە بىر نەتىجىلەرنىڭ كېلىشىنى ناھايىتى كۆرۈپ تۇرۇۋاتىمىز، ئىنشائاللا، كۆزىمىز بىلەن. بۇ يىل ئەمدى، بۇ يىلنىڭ باشلىنىشىدىلا بىزگە بىر قانچە نېمىلەر كېلىشكە باشلاۋاتىدۇ، بۇ سىناقلار كېلىشكە باشلاۋاتىدۇ. قېرىنداشلىرىمىزنىڭكى تۈنۈگۈنكى بەرگەن مەلۇماتىمىزدا بىر قېرىندىشىمىزنىڭكى مۇشۇ بۆرەك ئوپېراتسىيىسى قىلىش ئۈچۈن 15 كۈن ۋاقىت قالغانلىقى، ئەگەر بۇنىڭدىن ئېشىپ كەتسە ھاياتىغا خەۋپ يېتىدىغانلىقى، يەنى دوختۇر ئۆلۈپ كېتىسە دېگەنلىكى ئۈچۈن، جىددىي بىر 200 مىڭ TL پۇل يىغىشنىڭكى پائالىيىتىنى باشلىدۇق. بۇنىڭغا پۈتۈن دۆلەتلەردىن، تەرەپ-تەرەپتىن ماڭا ئۇچۇر كېلىۋاتىدۇ. بەزى دۆلەتلەردە، نورۋېگىيە دېگەندەك دۆلەتلەردە بەزى قېرىنداشلىرىمىز، بىز پۇلنى بېرەيلى دېسەكمۇ، ياردەم قىلايلى دېسەكمۇ، بۇلار بىز نېمە قىلالمايۋاتىمىز، بىز كىمگە بېرىشنى بىلەلمەيۋاتىمىز دەۋاتىدۇ. ئىنشائاللا، بۈگۈن كەچتە بىز ئۇخلىماي، مۇشۇ نورۋېگىيەدىن ۋە ئامېرىكىدىن ۋە بىر قانچە دۆلەتلەردىن مۇشۇ ئادەم بەلگىلىۋەتسەك، ئىنشائاللا، بۇ قېرىندىشىمىزنىڭ ھاجىتىنى راۋا قىلغان بولىمىز. ئەلۋەتتە، كېچە-كېچىلەپ، ئاللا خالىسا، مەن بۇ ئەنقەرەدە بولاۋاتقان، يەنى بۇ بىزنىڭ كارۋىنىمىزنىڭ، بۇ بىزنىڭ بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى خىزمەتلىرىنى سىلەرگە سۇنۇپ بېرىشكە ھەر زامان تەييار بولۇپ تۇرىمەن، ئىنشائاللا. ھەر زامان بىزنىڭ ئېكرانىمىزنى كۆزىتىپ تۇرساڭلار بولىدۇ. ۋە باشقا قېرىنداشلارمۇ نەق مەيداندىن قىلىۋاتىدۇ. ئەلۋەتتە، بۇنى تېخنىكلىق، قانۇنلۇق شەكىلدە ئېلىپ بارالىساق ۋە سىلەر بىلەن بىرلىكتە ئېلىپ بارالىساق ئىنتايىن ياخشى. مۇشۇ ۋەقەلىككە قىزىقىدىغان، بۇنىڭغا پىكىر قېتىشنى خالايدىغان، تەكلىپ بېرىشنى خالايدىغان قېرىنداشلار بولسا، نەق مەيدانغا تېلېفون قىلىپ، بۇنى مەركەزلىك بىر شەكىلدە تەشۋىقات ئۇسۇلىغا ئايلاندۇرالىساق، پۈتۈن دۇنياغا يېيىلىشىغا، بۇ ئىشنىڭكى توغرا بىر ئۇسۇلدا تەشۋىق قىلىنىشىغا بولىدۇ. بولمىسا بىز ھەممە يەرنى تەرەپ-تەرەپتىن ئۆزىمىز بىلگەن شەكىلدە بىر تەشۋىقات ئۇسۇلىغا چۈشۈپ قالساق، ئۇ ۋاقتىدا بىراز ئىشلار قالايمىقان بولۇپ كېتىشى مۇمكىن. بۇ مېنىڭكى شەخسىي بىر پىكرىم. ئىنشائاللا، بىر يەردىن، بىر مەركەزدىن ياخشى تەشۋىق قىلايلى ۋە ياۋروپا، ئامېرىكا، ئاۋسترالىيە، پۈتۈن دۇنيادىكى ياپونىيە قېرىنداشلار بۇ ۋەقەگە، بۇ مەسىلىگە نىسبەتەن قىزىقىدىغان، بۇنىڭغا مەسلىھەت بېرىشنى خالايدىغان، مۇشۇ ئىشنى ما شەكىلدە قىلساق بولىدۇ دەيدىغان ئالىملار، دوكتورلار، پروفېسسورلار مەيدانغا چىقىپ، بۈگۈنكى كۈندە مۇشۇ ئەلى ئەكبەر داموللاجىم ئېلىپ باشچىلىقىدىكى مېڭىۋاتقان بۇ كارۋاننىڭكى قانداق قىلساق تۈركىيە ھۆكۈمىتى بىلەن زىددىيەت كىرىپ قالمايدىغان بىر شەكىلدە، تۈركىيە خەلقىگە خاتا تەشۋىق قىلىنمايدىغان بىر شەكىلدە توغرا ئېلىپ مېڭىشىمىزغا بىز مۇشۇ، مەن بىرازدىن كېيىن ئەركىن ئەكرەم ئەپەندىمگىمۇ تېلېفون قىلىمەن، ئىنشائاللا، سەئىد تۈمتۈرك ئەپەندىمگە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىم ۋە باشقىلارمۇ بۇ مەسىلىدە قانداق بىر يول كۆرسىتىش لازىم بىزگە. توغرا بولغان بىر يولنى كۆرسەتسە، ئىنشائاللا، بۇ ئويۇننى، چۈنكى بۇلار دېگىنىمىز ھەممەيلەن ئاشۇ بۇ ئىشقا ئارىلىشىۋاتقان ھۆكۈمەتلەر، سىياسىي خىتاي، بۇلار ئويناۋاتىدۇ. بۇ بىر ئويۇن، ئويۇنغا ئايلاندۇرۇۋېتىپ بارىدۇ. بىزنىڭكى سەمىمىي قەلبىمىز بىلەن قىلىۋاتقان ئىنقىلابىمىزنى، مۇجادىلىمىزنى دۇنيا ئويۇنغا ئايلاندۇرۇپ، ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئىشلىتىدىغان بىر نەرسىگە ئايلاندۇرۇپ قويۇۋاتىدۇ. مەنپەئەتنىڭكى ئىشىگە ئەكىرىپ كېتىپ بارىدۇ. ھالبۇكى، بۇلار پۈتۈن ۋۇجۇدى بىلەن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئاشۇ يەردە چېكىۋاتقان زۇلمىنى تۈركىيە ھۆكۈمىتىگە ۋە تۈركىيەدىكى 82 مىليون خەلققە ئاڭلىتىش ئۈچۈن 20 كۈندىن بېرى 50دىن ئارتۇق قېرىندىشىمىز نەق مەيداندا مېڭىۋاتىدۇ. ئەمما بۇنى دەرھال بۈگۈندىن تارتىپ بۇ ئويۇنغا ئۆزگىرىدۇ. خىتايمۇ ئوينايدۇ، تۈركىيەمۇ، يەنى تۈركىيە دېمەيمەن، تۈركىيەدىكى بەزى كىشىلەرمۇ ئوينايدۇ بۇنى. بۇ ئويۇننى يىغىشتۇرۇش ئۈچۈن، توغرا يولغا ماڭدۇرۇش ئۈچۈن، سەمىمىيىتىمىزنى بىلدۈرۈشىمىز ئۈچۈن، دىققەت قىلمىساق، ئەلى ئەكبەر داموللا ھاجىم ناھايىتى دىققەتلىك سۆزلەرنى قىلىۋاتىدۇ. ھەممىڭلار ئاڭلاپ تۇردۇڭلار، ئاللا رازى بولسۇن بۇ كىشىدىن. باشقىلار كېلەيلى دەپتى، بىز توستۇق دېدى. بۇ ناھايىتى توغرا بىر ئىستراتېگىيە. ئۇنىڭدىن كېيىن ئەنقەرە بىلەن كۆرۈشۈش مەسىلىسىدە، ئەنقەرە ھۆكۈمىتى بىلەن، بۇنىڭغا ناھايىتى تىنچلىق بىلەن، چىرايلىقلىق بىلەن، سەمىمىيىتىمىز بىلەن بىز بۇنىڭغا يول مېڭىۋاتىمىز دەيدۇ. بۇ ناھايىتى توغرا بىر ئۇسۇل. ئەمما بۇنىڭدىنمۇ توغرا ئۇسۇل بولۇشى مۇمكىن، بۇنىڭدىنمۇ ياخشى مەسىلىلەر بولۇشى مۇمكىن. بۇنى ئەلۋەتتە ئىستراتېگىيە ئالىملىرى، ئۆلىمالار ۋە ياكى بىزنىڭكى تەشكىلات باشلىقلىرىمىز بۇنىڭغا قول تىقىش لازىم. بۇنى توغرا بىر يولنى ھەر زامان كۆرسىتىپ بېرىشى لازىم. بولمىسا بىز خاتا بىر يولغا چۈشۈپ قالساق، مانا تۈركىيەدە ھەر كۈن جىق ئويۇنلار بولۇپ تۇرىدىغان بىر مۇرەككەپ بىر دۆلەت بولغانلىقى ئۈچۈن، ئەگەر بۇ قېتىملىق پائالىيەتنى، سەمىمىي بىر مۇجادىلىنى تۈركىي خەلقىگە بىر پروپاگاندا، بىر خاتا بىر نېمىگە ئايلاندۇرۇۋېتەلىسە ئويۇنچىلار، ھە، بۇ شەرقىي تۈركىستانلىقلار، دوۋۇ تۈركىستانلىقلار مۇشۇ تۈرك خەلقىگە قارشى ئوخشايدۇ، تۈرك دۆلىتىگە قارشى ئوخشايدۇ دەپ، مۇشۇ ئارېنا ۋەقەسىدە بىزنى قارىلىۋەتكەنگە ئوخشاش، تۈركىيەدىكى باقانلاردىن بىرسى ۋەيس قايناق دېگەن ئادەم بىزنى ئەينى ۋاقتىدا شەرقىي تۈركىستانلىق بولۇشى مۇمكىن دەپ، تۈركىيە خەلقىنى بىزگە قارشى بىر ئورتام ياراتقان ئىدى. ئۇنىڭدىن بېرى بىز ئۇنىڭغا قارشى تۇرۇۋاتىمىز. تۈركىيەدىكى ھېچقانداق باقاننىڭ، ھېچقانداق كىشىنىڭكى ۋە خەلقنىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئويۇنغا ئايلاندۇرۇۋېتىشىنى، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تۈركىيە خەلقىگە قارشى بىر ھالەتكە ئەكېلىش ئۈچۈن تىرىشماسلىقىنى ئۈمىد قىلىپ كېلىۋاتىمىز ۋە قارشى تۇرۇپ كېلىۋاتىمىز. بولۇپمۇ يېقىندىن بېرى دوغۇ پېرىنچەك دېگەن بۇ ۋەتەن پارتىيىسىنىڭكى بىژمىسى، بۇ ئىنسان، ئىنسانمۇ دېمەيمىز بۇنى، چۈنكى بۇ ھەقىقەت قارشى چىقىۋاتقان بىر شەخس. شەرقىي تۈركىستان خەلقىگە ئومۇميۈزلۈك قارشى چىقىۋاتقان بىر شەخس. دوغۇ پېرىنچەك يېقىندىن بېرى پۈتۈنلەي خىتاي بىلەن تىل بىرىكتۈرۈپ، شەرقىي تۈركىستان داۋاسىنى تۈركىيەدە خاتا يولغا تەشۋىق قىلىۋاتىدۇ. بۇنىڭمۇ ئالدىنى توسۇشىمىز كېرەك، ئىنشائاللا. ئەلۋەتتە، بۇ يىل نۇرغۇن تەشكىلاتلارنىڭكى، رەئىسلەرنىڭكى بۇ توغرىسىدا پىلانلىرى بار دەيمەن. دوغۇ پېرىنچەكنىڭ ئالدىنى توساپ قېلىشىمىز، ۋەيس قايناققا ئوخشاش باقانلارنىڭ ئالدىنى توساپ قېلىشىمىز. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ پائالىيەتنى ئەتىدىن باشلاپ خاتا تەشۋىقاتقا ئايلاندۇرۇۋېتىش ئۈچۈن تىرىشىۋاتقان پارتىيە بولسۇن، مەيلى كىم بولسۇن، بۇنىڭ ئالدىنى توساپ قېلىشىمىز ئۈچۈن ناھايىتى ئىنچىكىلىك بىلەن، دىققەتلىك بىلەن جامائىتىمىزنىڭكى مېڭىشىنى ئۈمىد قىلىمەن ۋە پۈتۈن ياۋروپادىكى، ئامېرىكىدىكى قېرىنداشلارنىڭكى بۇ يەردە ناھايىتى ھازىر-نازىر تۇرۇپ، بۇ مەسىلىگە دىققەت قىلىشىنى، بىز بۇلارغا ياردەم بېرىشىمىز كېرەك. ھەر زامان بۇلارغا ياردەم بېرىشىمىز كېرەك. ئەگەر بۇلارنى قارىلايدىغان، بۇلارغا قارشى چىقىدىغان، بۇلارنى بىر مۇنداقلا قىلىپلا ئىشىتىپلا ئۇجۇقتۇرۇۋېتىدىغان، ما يولنى تۇتىمەن دەپ قالسا خىتاي، بىز بۇنى ياۋروپا پارلامېنتىغا، ھەتتا ياۋروپادىكى دۆلەتلەر، گوللاندىيە، شىۋېتسىيە، نورۋېگىيە، ئامېرىكا، ياپونىيە، ھەر دۆلەتلەرگە بۇ مەسىلىنى بىز توغرا بىر شەكىلدە ئاڭلىتىش ئارقىلىق بېسىم پەيدا قىلىشىمىز كېرەك. ئەگەر بۇ ئىش توغرا يولغا ماڭسا، بىزنى سېتىۋەتمىسە، بىزنى بۇ ئويۇننىڭ ئىچىگە قاتماي، بىزنىڭ سەمىمىي نىيىتىمىزنى بىلسە تۈرك ھۆكۈمىتى، بىز ھەر زامان تۈرك ھۆكۈمىتى بىلەن خىتايغا قارشى تۇرۇشتا بىرلىكتە، باراۋەرلىكتە بىللە ماڭالايدىغانلىقىمىزنى بۇلارغا بىلدۈرۈشىمىز كېرەك، سەمىمىي قەلبىمىزنى. ئەمما بۇ 2019دىن كېيىن ياۋاش يۇمشاق ئولتۇرىدىغان ئۇيغۇر يوق. ھەممە ئىشنى 30 يىل مابەينىدە قىلىپ كېلىۋاتقان ياۋاش سىياسەت، ياۋاش گەپ سۆز. بۇ شەكىلدە ئەمەس. ئويۇنغا بىزنى دۇنيا تىقىمەن دەيدىكەن، بىزمۇ بۇ ئويۇننىڭ ئىچىگە كىرىپ، بۇ يەردە ئۆزىمىزنىڭ ئورنىنى ئېلىپ، بۇلارغا قارشى ئۆزىمىزنىڭ ئەقلى بىلەن، ئىستراتېگىيەمىز بىلەن، پىلانىمىز بىلەن خىتاي ھۆكۈمىتىگە قارشى، تۈرك ھۆكۈمىتى بىلەن بولسۇن، ياۋروپا ھۆكۈمەتلىرى بىلەن بولسۇن، بىرلىشىپ تۇرۇپ، بىز خىتاينىڭكى دۇنيادىكى تەسىرىنى يوق قىلىشىمىز، خىتايغا قارشى پۈتۈن دۇنيا بىلەن بىرلىشىپ تۇرۇپ مۇجادىلىگە ئاتلىنىشنىڭ يىلى بۇ. ئىنشاللا، ئۇنىڭ ئۈچۈن ئەلۋەتتە پۈتۈن ئۇيغۇرلار بىرلىشىشى لازىم بولىدۇ، ئەزىز قېرىنداشلار. ئۇيغۇرلار بىرلىشىشىمىز كېرەك بولىدۇ. مەن بۇ قېرىندىشىمىزغا يەنە بىر قېتىم ئۇلاپ باقىمەن، ئەھۋال نەدىن نەگىچە بولۇۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن مەن سېيىت تۇمتۈرك ئەپەندىم بىلەن بىر نېمە قىلىپ باقىمەن. ئاللا رازى بولسۇن، بىز ھازىر ئالدىراش ئوخشايدۇ، بىرازدىن كېيىن مەن يەنە ئۇلايمەن. يەنە دېمەكچى بولغىنىم، بۇ مەسىلىگە بىر دىققەت بىلەن تۇرساق دېمەكچىمەن، ئەزىز قېرىنداشلار. ھىدايەتۇللا ھاجىمغا تېلېفون ئېچىپ باقىمەن. بۇ توغرىسىدىكى پىكرىنى، مەسلىھەتىنى ئېلىپ باقساق دەيمەن. ئۇنىڭدىن كېيىن سېيىت تۇمتۈرك ئەپەندىمگە. ئەركىن مۇسائىت ئەمەس دەيدۇ، ھەر ھالدا تېلېفون سۆزلىشىۋاتقان بولۇشى مۇمكىن. بىزنىڭ قېرىنداشلىرىمىز ناھايىتى جىددىي ھالەتتە. ئەسسالامۇ ئەلەيكۇم. سالامەت، ياخشىتۇلا؟ ياخشى، ئەلھەمدۇلىللا. بۇ مەن نەق مەيداندا ئۇرۇۋاتىمەن. The Bluetooth device is ready to pair. نەق مەيداندا ئۇرۇۋاتىمەن. ھازىر ئەلى ئەكبەر ھاجىم بىلەن نەق مەيداندىن بىراز ئاڭلىدۇق نېمە ئىشلار بولۇۋاتقانلىقىنى. بۇ توغرىسىدا سىلىنىڭ بىر مەسلىھەتلىرى بارمۇ، پىكىرلىرى بارمۇ؟ ئەگەر مۇسائىت بولۇپ قالسىلا، بىر قانچە مىنۇت نەق مەيدانغا بىر سۆزلەپ بېرەمدۇ دەپ تېلېفون ئالدىم. بولىدۇ، بولىدۇ. سوئالىڭىز بولسا جاۋاب بەرسەم. ھازىر ئەمدى يولدا ئەنقەرەگە 20-30 كىلومېتىر، يەنى مەنزىلگە 20-30 كىلومېتىر قالغاندا بۇلارنى توسۇۋاپتۇ. بىزنىڭ ئۆتكەندە سىلەر كۆرۈشۈپ كەلدى زادى بۇلار بىلەن، قېرىنداشلىرىمىز بىلەن. بۇلارنى ئەمدى ھازىر شۇ ياتىقىڭلارغا قايتىپ ئولتۇرۇپ تۇرۇڭلار، بىز ئەتىگىچە پۈتۈن سىلەرنىڭكى نېمەڭلارنى بىز ئىجرا قىلىمىز دەپ دەرھال سىلەر بىلەنمۇ كۆرۈشتى. بۇ توغرىسىدا قانداق بىر مەسلىھەت بېرىلا، قانداق ئويلىلا، سىلىنىڭ بىر چۈشەنچىلىرىنى ئېلىپ باقاي. چۈنكى توغرا بىر ئۇسۇل بىلەن مېڭىشىمىز ئۈچۈن. ئەۋۋەلەن، مۇشۇ ۋەتىنىمىزنى ئىشغال قىلغان خىتاي قاتىللىرىگە قارشى 20 كۈندىن يېقىن پىيادە مېڭىش ئارقىلىق خىتايغا نارازىلىق بىلدۈرگەن قېرىنداشلىرىمغا ھەممىسىگە 35 مىليون خەلقىم نامىدىن مىننەتدارلىقىمنى ۋە تەشەككۈرۈمنى ئېيتىمەن. ھەممىسىدىن ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. قىشنى قىش دېمەي، كېچىنى كېچە، كۈندۈزنى كۈندۈز دېمەي، 20 كۈندىن يېقىن ناھايىتى جاپالىق بىر پائالىيەتنى ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ. ئەسلىدە بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى بۇ پائالىيىتىگە مەنمۇ قاتنىشاتتىم، لېكىن 2 ئاي بۇرۇن، ھەممە خەۋىرى بار. خوش. نەۋشېھىر ۋىلايىتى باشلىغان بىزنىڭ مۇشۇ كوچا نامايىشلىرى ۋە خىتاينىڭكى قىلغان مۇشۇ قەتلىئام مىللىتىنى، 80 ۋىلايەتنى، 80 مىليوننى قوزغاپ چىقىمىز دېگەن مۇشۇ پائالىيەتلىرىمىزنىڭكى داۋامى ماھىيىتىدە تۈركىيەدە بىر قىسىم پائالىيەتلەرنى ئورۇنلاشتۇرغان. 2 ئاي بۇرۇن نۇرغۇن شەھەرلەرگە، ئۇنىۋېرسىتېتلەرگە ۋەدە قىلغان، شۇ ۋەدىنى ئورۇندايمىز دەپ بىزمۇ بىر ئاينى يېقىن ناھايىتى جىددىي بولۇپ قالدۇق. شۇ سەۋەب بىلەن بۇ ئىستانبۇلدىن ئەنقەرەگە پىيادە مېڭىش ئارقىلىق پائالىيەتنى ئىجرا قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭكى بۇ پائالىيىتىگە مەن تولۇق قاتنىشالمىدىم. شۇنداقتىمۇ ئۆتكەن ھەپتە 23-كۈنى خوش. ئەنقەرەگە چوڭ نامايىشىمىزغا مېڭىش جەريانىدا، ئىستانبۇلدىكى ھەمشەھەرلىرىمىز بىلەن 30دىن ئارتۇق ئاپتوبۇس بىلەن كېلىش جەريانىدا، شۇ ۋاقتىدا بۇ قېرىنداشلىرىمىزنى يوقلاپ، ئۇ ۋاقتىدا بولۇ دېگەن ۋىلايىتىدىكى بولۇدا. كېچە سائەت 4تىن 6غىچە 2 سائەت بۇ قېرىنداشلىرىمىز بىلەن سۆھبەتتە بولۇپ، ئۇلارغا ھەم تەشەككۈر، مىننەتدارلىقىمىزنى بىلدۈرگەندىن سىرتىدا، روھىي ئىلھام بەردۇق، مەدەت بەردۇق، ھەم ئۇلارنى رىغبەتلەندۈردۇق. بىزمۇ تەسىرلەندۇق، ئۇلارنىمۇ ھەم جانلىق، ناھايىتى جۇشقۇن، ناھايىتى، ئىشقىلىپ خۇشال كۆردۇق، بىر ۋەزىپىنى ئادا قىلغانلىقنىڭ نەتىجىسى. ئەمدى ئەسلىدە بۇ قېرىنداشلىرىمىز يا دۈشەنبە يا سەيشەنبە كۈنى ئەنقەرەگە كەلمەكچى ئىدى. مەن داۋاملىق ئەلەكبەر قاراجان بىلەن كۆرۈشۈپ تۇرىمەن. ھېچ بولمىغاندا 2 كۈندە، 3 كۈندە بىر تېلېفون ئارقىلىق كۆرۈشۈپ تۇردۇق. ئەمدى بولۇپمۇ مۇشۇ 2-3 كۈندىن ياقى ئەنقەرەگە كىرىش جەريانىدا بىر سەپەرۋەرلىك ئېلان قىلىپ، بەلكى بىرەر ئىككى مىڭ ئۇيغۇرنى ئەنقەرەگە يىغىپ، ھەم مەتبۇئاتنى يىغىپ، ھەم سىياسىي پارتىيەلەرنى سەپەرۋەرلىك قىلىپ، ئۇلار بىلەن ئوخشاشمىغان ھالەتتە نۇرغۇن پائالىيەتلەرنى ۋۇجۇدقا كەلتۈرۈش ئارقىلىق خىتاينىڭ رەزىللىكى، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى قەتلىئام ۋە جىنايەتلىرىنى پۈتۈن تۈرك ئاممىغا ھەم خەلقئاراغا نامايان قىلىش پىلانىمىز بار ئىدى. ئەپسۇس، بۈگۈن چۈشتە سائەت شۇ 12 ئەتراپىدا ماڭا ئەلەكبەر قاراجاندىن ئۇچۇر كەلدى. يەنە باشقا قېرىنداشلاردىنمۇ، نۇرغۇن قېرىنداشلاردىن ئۇچۇر كەلدى. ئەلەكبەر قاراجان ئۆزىمۇ تېلېفون قىلىپكەن. ئەھۋال يۈز بەردى، ئالدىمىزدا ساقچىلار توستى. ناھايىتى ھەيۋىلىك، ناھايىتى كەسكىن بىر ئىرادە بىلەن ئالدىمىزدا توستى دېگەندە، مەن ئۆزىگە ئاندىن كېيىن شۇ گەپنى قىلدىم. ئەگەر سىلى توغرا تاپسىلا، مەن يەنە بىر سەپەرۋەرلىك چاقىرىپ، پۈتۈن ئۇيغۇرلارغا بۇ يەردە بىرەر ئىككى مىڭ ئۇيغۇرنى يىغىپ ئەكېلىپ، ما مەسىلىنى ناھايىتى گەۋدىلىك بىر شەكىلدە يەنە خەلقئاراغا كۆتۈرۈپ چىقايلۇق. بۇ بىر ھەقلىق داۋانىڭ ئىگىسى بىز، مەزلۇم بىر مىللەتنىڭ ئىگىسى. شۇنىڭ ئۈچۈن بۇنى ھەر جەھەتتىن، ھەم مەتبۇئات، ھەم سىياسەت، ھەم خەلقنى قوزغاش جەھەتتىن بۇ بىر ياخشى بىر پۇرسەت بولدى دېسەم، ئەلەكبەر قاراجان، بۇ يەردە بىز بەلكىم كونترول قىلىپ بولالماسلىقىمىز مۇمكىن، باشقۇرالماسلىقىمىز مۇمكىن. بىز ھازىر مۇشۇ 60-70 ئادەم بىلەن ناھايىتى تەرتىپلىك، ئۇلارمۇ بىزنىڭ گەپلىرىمىزگە رىئايە قىلىپ، بويسۇنۇپ كېلىۋاتىدۇ. كۆپچىلىك ئارىلىشىپ قالسا، بىر توقۇنۇش، بىر سۈركىنىش يۈز بەرمىسۇن. شۇنىڭ ئۈچۈن بۇ كۆپچىلىكنى چاقىرمايلۇق. ئەمما سىلى كەلسىلە، ئۆزلىرى كەلسىلە دېگەن جاۋابنى بەرگەندىن كېيىن مەنمۇ، ئەلۋەتتە، بىز باشلىغان بىر پائالىيەت بولغاندىن كېيىن، بۇ ئەلەكبەر قاراجاننىڭ ۋە كۆپچىلىكنىڭكى پىكرىگە ھۆرمەت قىلغان يوسۇندا، بۇنىڭغا بويسۇندۇم. ئەمدى ئەسلىدە تۈركىيە قانۇنىدا ھەرقانداق بىر شەخسنىڭكى نامايىش قىلىش ھەق ھوقۇقى بار. ئەمدى بۇ نامايىشنىڭكى ھېچقانداق بىر تۈركىيەگە قارىتا بىر يۆنى يوق. بۇ يەردە بىزنىڭ بىردىنبىر دۈشمىنىمىز خىتاي. بىزنىڭ تۈركىيە بىزنىڭ دوستىمىز، تۈرك ساقچىلىرى بىزنىڭ دوستىمىز. بۇ يەردە بۇلارغا قارىتا ھېچقانداق بىر نىيەت ۋە غەرەز يوق. ئۇنى بىلىمىز. ئۇ قېرىنداشلىرىمىزنىڭ نىيەت مەقسەتلىرىمۇ بىردىنبىر خىتايغا قارىتا ئۆزىمىزنىڭ دىنىي، مىللىي مەجبۇرىيىتىمىزنى ئادا قىلىش ۋە مىللىتىمىزگە بولغان مەسئۇلىيەتنى جارى قىلىشتىن ئىبارەت. لېكىن شۇنداقتىمۇ، ئەمدى بۇ قېرىنداشلىرىمىز قولدا ئىقامىتى يوق. ھازىر بىر قىسمىنىڭ ئىقامەتسىز، بىر قىسمى قانۇنلۇق يا قانۇنسىز تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىز بولغاچقا، بەكرەك ئېھتىيات بىلەن، بەكرەك تەمكىنلىك بىلەن ئىشنى ئېلىپ بارىمىز دېگەن بۇ كۆز قاراشتا مەنمۇ ئۇنىڭغا ئەلۋەتتە ھۆرمەت قىلىمەن. ئەسلىدە بىز پۈتۈن ئۇيغۇرلارنى شۇ يەرگە چاقىرىپ، ئۇيغۇرلارنىڭكى قانچىلىك غەزەپ، نەپرەت بىلەن ۋولقاندەك پارتلايدىغان بىر ھالەتكە كەلگەنلىكىنى، خىتاينىڭ بىزنى بۇنىڭغا مەجبۇرلىغانلىقىنى، بىز نەچچە ۋاقىتنى ياقى سۈكۈت قىلغان بولساقمۇ، ئاخىرقى مۇشۇ 2 يىل ئىچىدە ئېلىپ بېرىلىۋاتقان سىياسەتنىڭكى، بۇ گىتلېرنىڭكى نازى گېرمانىيەسىدە يەھۇدىيلەرگە قىلغان قىرغىنچىلىقتىنمۇ رەزىل، ۋەھشىي ۋە ئەخلاقسىز، نومۇسسىز بىر ھالەتتە ئىجرا قىلىنىۋاتقانلىقىنى، بۇنىڭ بىزنى كوچىغا چىقىشقا ۋە نامايىش قىلىشقا، پىيادە مېڭىشقا، 20 كۈن، 30 كۈن مېڭىشقا مەجبۇرلىغانلىقىنى بىز ھەم تۈرك سىياسەتچىلىرىگە، باشتا ھۆرمەتلىك رەئىس جۇمھۇر ئەردوغان ئەپەندى، مەيلى ئۆكتىچى پارتىيەلەر، مەيلى ئوخشاشقان ئوخشاشمىغان چوڭ كىچىك سىياسىي پارتىيەلەر، ئاممىۋى تەشكىلاتلار، مەتبۇئات ۋە ئام خەلققە بۇنى نامايان قىلىش كېرەك ئىدى. ئەمما بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى، ئەلۋەتتە، مەن پىكرىگە ھۆرمەت قىلىمەن. بۇ قېرىنداشلىرىمىزمۇ ئويلىغىنى باردۇ دەيمەن. ئەمدى ئۈچ كىشىلىك بىر ھەيئەتنىڭ، بەلكىم شۇ سىياسىي رەھبەرلىكلىرىنىڭكى ئۆزى ياكى ئۇلار بەلگىلىگەن بىر ۋەكىل بۇ مەسىلىنى مۇزاكىرە قىلىدىغانلىقى خەۋىرىنى ئاڭلىدىم. مەن نەق مەيداندا كۆرۈپ ۋە تېلېفون ئارقىلىق بۇ ئاخباراتنى ئىگىلەپ تۇرۇۋاتىمەن. ئىنشائاللا، مۇشۇ يەردىن بۇ قېرىنداشلىرىمىز يازغان ئەرزنامە ھۆرمەتلىك ئەردوغاننىڭ قولىغا تەگسە، ھېچ بولمىسا ئۇيغۇرنىڭ قولىدىن بىۋاسىتە مۇشۇ پاجىئە، مۇشۇ قىيامەت، ئۇيغۇرنىڭ بېشىدىكى مۇشۇ قىيامەتنىڭكى قانچىلىك ۋەھشىي بولغانلىقىنى، بۇنىڭغا ئۇيغۇرنىڭكى دەردى دەرمانىغا ئازراق بولسىمۇ بىر مەلھەم بولۇشى كېرەك ئىكەنلىكىنى ئەردوغان ھەر ۋاقىت دەيدۇ. بىز دۇنيانىڭ قانداق يېرىدە بولسۇن، بىز مەزلۇمدىن تەرەپ، زالىمغا قارشى، مەزلۇمغا قارىتا ھەممە دۇنيا سۈكۈت قىلسا، بىز سۈكۈت قىلمايمىز دەيدىغان بىر شوئار توغرىلىق. فىلىستىننى بىزنىڭ نامۇسىمىز دېگەن ئەردوغان ئەپەندىنىڭكى، ئەلۋەتتە، شەرقىي تۈركىستاننى ئىككى قېتىم نامۇسىمىز دېيىشى كېرەك. چۈنكى فىلىستىندا ھېچقانداق بىر يەھۇدىي، ھېچقانداق بىر مۇسۇلماننىڭ ئۆيىگە قوش ئائىلە دەپ كىرمەيدۇ. فىلىستىندا 5 مىليون فىلىستىن تۈرمىدە ئەمەس، ئۇلارنىڭ ئائىلىلىرىنىڭ نومۇسلىرى يەھۇدىيلار تەرىپىدىن ئۆيگە قوش ئائىلە دەپ دەپسەندە قىلىنمايۋاتىدۇ. فىلىستىنلىك مۇسۇلمانلارنىڭ قىزلىرى يەھۇدىيلار تەرىپىدىن مەجبۇرلاپ جارىيە قىلىنمايۋاتىدۇ. بۇنداق بىر ھالەتتە، ئەلۋەتتە، فىلىستىن بىزنىڭ نامۇسىمىز دېگەن ھۆرمەتلىك رەجەپ تايىپ ئەردوغاننىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ھەم بىزنىڭ دىنىي قېرىندىشىمىز، ھەم مىللىي قېرىندىشىمىز، يەنى ئەقرىبامىز، ئۇرۇق-تۇغقانلىرىمىز بولۇش سەۋەبى بىلەن شەرقىي تۈركىستاندىكى مەزلۇم، مەھبۇس، ئاللاھتىن باشقا ھېچقانداق بىر پاناھگاھى بولمىغان، بۈگۈن 1.5 مىلياردلىق يەجۈج-مەجۈجلەر تەرىپىدىن ۋەھشىيلەرچە، نومۇسسىزلارچە، شەرەپسىزلەرچە يەر شارىنى قىرىپ تۈگىتىمەن دېگەن 35 مىليون مەزلۇم مۇسۇلماننىڭ، ئۇيغۇرنىڭ ھەق-ھوقۇقىغا ئىگە چىقىش كېرەك. ئۈممەتنىڭ لىدىرى بولۇش ئاسان ئەمەس. ئۈممەتنىڭ لىدىرىمەن دېيىشمۇ ئاسان ئەمەس. ئۈممەتنىڭ لىدىرى بولىدىكەنمىز، ھەرقانداق يەردە بىر زۇلۇم بولسا، ئۇ زۇلۇمغا قارشى تۇرۇش، ئۇ مەزلۇمنىڭ قولىدىن تۇتۇش، ئۇ ئۈممەتنىڭ لىدىرىنىڭكى ھەم دىنىي. ئەردوغان ئەپەندى، ئىنشائاللا، بۇ ئۇيغۇرنىڭكى ھالى ئەھۋالىنى كۆرۈپ تۇرۇۋاتىدىغاندۇ. ئەمدى بىز، ئەلۋەتتە، مېھمان بولۇشنىڭ، مۇساپىر بولۇشنىڭكى ھۆرمىتىنى ۋە ئۇنىڭكى ئالىيجانابلىقىنى ھەر بىر پۇرسەتتە كۆرسىتىپ كېلىۋاتىمىز. لېكىن بۇ بىزنىڭكى، بۇ ئالىيجانابلىقىمىز، بۇ سۈكۈت تۇرۇشىمىز بېشىمىزدىكى دەردنىڭ ئازلىقىدىن ئەمەس، بىزنىڭكى ئەخلاقىمىزدىن، بىزنىڭ تۈركىيەگە بولغان ھۆرمىتىمىزدىن. بۇنى توغرا چۈشىنىش كېرەك. ئاللا رازى بولسۇن. ئۇيغۇرنىڭ سەبرى قىلىدىغان، ئۇيغۇرنىڭ تاقەت قىلىدىغان يېرى قالمىدى. پىچاق سۆڭەكتىن ئۆتتى. چىدايدىغان يەر قالمىدى. ئەتە-ئۆگۈن دۇنيانىڭ ھەرقانداق يېرىدە ئۇيغۇرلار يەنە باشقا ئىشلار تېرىپ قالسا، دۇنيا جامائەتچىلىكى بىزنى توغرا چۈشىنىشى كېرەك. خىتاينىڭ بۇ قىلىۋاتقان رەزىللىكى، 2 يىلدىن ياقى لاگېرلاردا ۋەھشىيلەرچە قىيىن-قىستاقلىرى ئۆلتۈرۈلۈۋاتقان ۋە تەن جازاسىغا ئۇچراۋاتقان، نامۇس-ئىپپەتلىرى دەپسەندە قىلىنىۋاتقان ئۇيغۇرلار مەسىلىسىدە 2 يىل قىلىپ كەلگەن خىتاينىڭ ئەمدى 2 ئايدىن ياقى ھەم BDTنىڭكى، ھەم ياۋروپا پارلامېنتىنىڭ، ھەم خەلقئارا ئاخباراتنىڭكى پۈتۈن دەلىل-ئىسپاتلار بىلەن 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر خىتاينىڭكى لاگېرلىرىدا، تۈرمىلىرىدە تەن جازاسىغا ئۇچراۋاتىدۇ. بۇ خەلقئارا قانۇنغىمۇ ۋە كىشىلىك ھوقۇققىمۇ خىلاپ، دەرھال بۇنى تارقىتىش كېرەك. ئۇيغۇرلارنى قويۇپ بەرسۇن دېگەن قاراردىن كېيىن خىتاي 2 يىلدىن ياقى قىلىۋاتقان يالغانچىلىق، كەززاپلىق ۋە ئالدامچىلىقتىن بىر قەدەم كەينىگە چېكىنىپ، بۇنى ئىقرار قىلىشقا ۋە لاگېرلاردىكى ئۇيغۇرلارنىڭكى مەۋجۇت ئىكەنلىكىنى، بۇنى قوبۇل قىلىشقا يەنە مەجبۇر قالدى ۋە بۇنىڭدىمۇ يەنە ساختىپەزلىك بىلەن بىز ئۇيغۇرلارنى پىكرىي ئىسلاھات قىلىۋاتىمىز، رادىكاللارنى ئىدىيەۋى جەھەتتىن تۈزەۋاتىمىز. ئۇلارنى كەسپىي خادىم بولۇش ئۈچۈن، كەسىپ ئىگىلەش ئۈچۈن بۇلارغا كۇرس بېرىۋاتىمىز دېگەن مۇشۇ سەپسەتىنى توختىتىشتى. دۇنيا ئىشەنمەيدۇ. كېلەچەكتە مۇشۇ ئالدىمىزدىكى ئايلاردا، يىللاردا كۆرىمىز ئەمدى. خىتاي پۈتۈن دۇنيا جامائىتىنىڭكى نەپرىتىگە ئۇچرايدۇ. بەلكىم ئۇيغۇرلار مەسىلىسى، شەرقىي تۈركىستاندىكى مۇشۇ 35 مىليون ئۇيغۇرنىڭكى قىرغىنچىلىقى خىتاينىڭكى ئاقىۋىتىنى ۋە پارچىلىنىشىنى ئەلىپ چىقىدۇ. چۈنكى ئاللا تائالا كۈفرگە رىزا كۆرسەتسىمۇ، زۇلۇمغا رىزا كۆرسەتمەيدۇ. ئاللا تائالا مېھرىبان، ئاللا تائالا ئادىل، ئاللا تائالا ھەقنى ئەلۋەتتە قوللايدۇ. شۇنداق، ئاللا رازى بولسۇن. بۇ مەسىلىنىمۇ، مەسىلەن، ئۆتكەندە، سىلى بىلىلا، بۇ تۈركىيە ناھايىتى بىر مۇرەككەپ بىر دەۋلەت. مۇشۇنىڭغىمۇ باشقىلار قول تىقىپ، بۇنى بىر ئويۇننىڭ ئىچىگە سۆرەپ كىرىپ، بىزنىڭ بۇ سەمىمىي مۇجادىلىمىزنى خاتا بىر تەشۋىقات ئۇسۇلىغا ئايلاندۇرۇپ، تۈركلەرگە قارشى بىر ئورتام يارىتىدىغان ئەھۋاللار بولۇپ قالارمۇ دەپ بۇنىڭدىن ئەنسىرەتىمەن. يەنى بۇنداق ئىشلارنىڭ ئالدىنى ئالغىلى بولارمۇ؟ مەسىلەن، ئۆتكەندە راينا ۋە بۇنىڭدا مەن قاراڭلار، ما گېپىڭلاردا مەن ھېچ قوشۇلمايمەن. ئۇيغۇرلار تەرتىپلىگەن، ھەقىقىي ۋەتەنسۆيەر ئۇيغۇرلار تەرتىپلىگەن ھېچقانداق بىر نامايىش، پائالىيەت يا خىتايغا تاقابىل تۇرۇش خىزمەتلىرىنىڭ ھېچقانداق يېرىدە تۈركىيەگە قارىتا قىلچىلىق بىر ئىش بولۇشى مۇمكىن ئەمەس. بۇ ئەلەكبەر قاراجىمنىڭكى مۇشۇ. ئۆتكەن ھەپتە بىزنىڭ ئانقارادا خىتاي كوممۇنىست ئەلچىخانىسىغا، ئانقارادىكى ۋە دوغۇ پەرىنچەكنىڭكى ئىشخانىسىغا ئېلىپ بارغان مۇشۇ نامايىشلىرىمىز ۋە بۇلارغا نەپرەت غەزەپلىرىمىزنى نامايان قىلىش پائالىيەتلىرىمىز، بۇلىمۇ قەتئىي تۈركىيەگە، تۈركساي ساقچىلىرىغا ياكى تۈرك مىللىتىگە قارىتىلغان بىر پائالىيەت ئەمەس. بۇنى بىر قىسىم ساختىپەزلەر بۇنى بۇرمىلاپ، تۈركىيەگە قارشى مۇنداق بولدى، بىز بۇ يەردە ياشىيالمايمىز، ۋاي بىزگە بالا تەپ بەردى دېگەن بۇ پىتنىدىن ئىبارەت. بۇ پىتنىنى چىقارغانلىرى ھېچقانداق ئۇ كۈنى نامايىشتا يوق. ئۆزى بەدەل تۆلىمەي، ئۆزى كۆڭۈل بۆلمەي، ئۆزى مەسئۇلىيەتنى ئۈستىگە ئالماي، بەدەل تۆلىگەن، خىزمەت قىلىۋاتقان ۋە بۇ ھەقتە مەيدانغا چىقىۋاتقانلارنى ئالىيجاناب بىر قىياپەت بىلەن تۈركىيەگە مېھرى-مۇھەببەت ۋە سۆيگۈ ۋە ساداقەت كۆرسەتكەن بۇ قىياپەت بىلەن ئەسلىدە ئۇيغۇرنىڭ داۋاسىنى، شەرقىي تۈركىستان داۋاسىنى خۇنۈكلەشتۈرۈش، سۇسلاشتۇرۇشتىن ئىبارەت بىر سۇيىقەستنى ئىجرا قىلدى بىر قىسىم كىشىلەر. بىز تۈرك ساقچىلىرىغا بىر ئۇيغۇر، 2-3 مىڭ ئۇيغۇر بار شۇ مەيداندا، بىر ئۇيغۇر يا ھومىيىپ قارىمىدى، يا بىر ئېغىز لام-جىم دېمىدى، ياكى بىر پارچە قول كۆتەرمىدى. ھەر قاندىقى مېھمان بولۇشنىڭ، مۇساپىر بولۇشنىڭ ۋە بۇ يەردىكى ھىجرەتتىكى مۇھاجىرنىڭكى ئەخلاقىنى ئەڭ پەزىلەتلىك بىر شەكىلدە تۈركلەرگە كۆرسەتتى. ھەرقانچە بىز لازا يېسەكمۇ، گاز يېسەكمۇ، تىكى موللاق چۈشسىمۇ بالىلار، بىرسىمۇ تۈرك ساقچىلىرىغا قارىتا ھېچقانداق بىر سەلبىي تەسىر قالدۇرمىدى. تۈرك ساقچىلىرىمۇ ئۇ يەردە ئۆزىنىڭ ۋەزىپىسىنى ئادا قىلدى، يەنە دەيمەن. چۈنكى بىز ئانقارادىكى ئابدى ئىپەكچى باغچىسىدىكى نامايىشنى قانۇنلۇق، رۇخسەتلىك ئالغان. ئەمما دوغۇ پەرىنچەكتەك بۇ كوممۇنىست، بۇ دىنسىز، بۇ ۋەتەن خائىنى مۇناپىققا قارىتا نەچچە يىلنى ياقى ئۇيغۇرغا تۆھمەت قىلىپ، ئۇيغۇرنى تېررورىست دەپ، ئۇيغۇرنى ھەر خىل شەكىلدە خىتاينىڭ ئاستىغا باستۇرۇپ بەرگەن، خىتاينىڭ تۈركىيەدىكى بىر نومۇرلۇق يالاقچىسى ۋە غالچىسى بولغان بۇ دوغۇ پەرىنچەككە بىزنىڭ ئىشخانىسىنىڭ ئالدىدا نامايىش قىلىش، بۇنىڭغا نەپرەت غەزەپلىرىمىز بىلەن ئۆزىمىزنى ۋە ئۆزىمىزنىڭ مەيدانىمىزنى ئىپادىلەش بىزنىڭ ئەڭ بىرىنچى مەسئۇلىيىتىمىز ئىدى. لېكىن نۇرغۇن سەۋەبلەر بىلەن بۇنى بىز نەچچە يىلنى ياقى ئىجرا قىلالمىغان. بۇ نامايىش باھانىسى بىلەن بىز نامايىشتىن كېيىن رۇخسەتسىز ھالەتتە، چۈنكى رۇخسەت سورىساق، ھۆكۈمەت بىزگە بەرمەيتتى، چۈنكى ئۇ يەردە ۋامپا چىقىدۇ، چوقۇم توقۇنۇش يۈز بېرىدۇ دەپ ئۇلار ئېھتىيات قىلاتتى. بىز توقۇنۇش قىلمىدۇق، قانۇنسىزلىق قىلمىدۇق. لېكىن رۇخسەت بەرمەيدىغانلىقىنى بىلگەنلىكىمىز ئۈچۈن رۇخسەت ئالماي تۇرۇپ، بىز ئۇ نامايىشنى ئىجرا قىلدۇق. ھەم دوغۇ پەرىنچەكنىڭ ئىشخانىسى ئالدىدا، ھەم خىتاي كونسۇلخانىسى ئالدىدا. يەنىمۇ دەيمەن، ئۆتكەنمۇ دېدىم، بىز قېرىنداشلار رۇخسەت بەرسە، شەرقىي تۈركىستان داۋاسىنى قىلىدىغان، رۇخسەت بەرمىسە، ئۆيدە ياتىدىغان نامەردلەردىن ئەمەس. بىز بىرىنچىسى قىلغان ئىشىمىز ئاللاھنىڭ رىزالىقىغا قارايمىز. ئاللا رازى بولامدۇ، بولمامدۇ؟ ئاللا تائالا مۇشۇ ئىشىمىزدىن بىزنىڭ رازى بولسا، قالغانلار ئىككىنچى، ئۈچىنچى ئورۇنغا تۇرىدۇ. يەنە بىرسى، بۇ ئانقارادىكى نامايىشىمىز رۇخسەتلىكتى، لېكىن دوغۇ پەرىنچەك بىلەن خىتاي ئەلچىخانىسى ئالدىدىكى نامايىشىمىز رۇخسەتسىزدى. بۇ يەردە تۈرك ساقچىلىرىمۇ رۇخسەتسىز نامايىش بولغاچقا ئۆزىنىڭ ۋەزىپىسىنى ئادا قىلىپ، بىزنى ئۇ يەرگە بېرىشقا توستى. بىر ھېسابتا توسقىنى ياخشى بولدى. چۈنكى 2-3 مىڭ ئۇيغۇر ئاتا-ئانىسى، ئۇرۇق-تۇغقانلىرى خىتاينىڭ قولىدا ئۆلتۈرۈلۈپ، نامۇس-ئىپپەتلىرى دەپسەندە قىلىنىۋاتقان ھالەتتە ئۇلارنىڭكى غەزەپ-نەپرەتلىرى بولقاندەك پارتلايدىغان ھالەتكە يەتكەن. ئەگەر شۇ يەردە بىز بۆسۈپ ئۆتۈپ كەتكەن بولساق، ئانقارادىكى خىتاي ئەلچىخانىسىدىن بۈگۈن ئىز-دېرەك تاپالمايتتىڭىز. يوقتى ئۇ يەردە. شۇنىڭ ئۈچۈن بىز ئەلۋەتتە تۈركىيەدە ياشاۋاتىمىز، تۈركىيەنىڭ قانۇنلىرىغا بويسۇنىمىز. ئەمما بۇ قانۇنلار ئەلۋەتتە ئۇيغۇرنىڭ ئۆلۈۋاتقان، يوقىلىۋاتقان مۇشۇ دەۋردە خىتايغىمۇ ئىنكاس قايتۇرۇشىمىزنى، خىتايغا رەددىيە بىلدۈرۈشىمىزنى، خىتايغا نەپرەتلىرىمىزنى نامايان توسالمايدۇ. بىز شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئۆزىمىزنىڭ ۋەزىپىمىزنى ئادا قىلدۇق. بۇ يەرگە كەلگەن 3 مىڭغا يېقىن شەرقىي تۈركىستانلىق ئۆزىنىڭكى ھەم دىنىي، ھەم مىللىي مەسئۇلىيىتىنى ئادا قىلدى. ھەممىسىدىن ئاللا رازى بولسۇن. تۈرك ساقچىلىرىمۇ ئۆزىنىڭ ۋەزىپىسىنى ئادا قىلدى. بىز ئۇنىڭ بىلەن ھېچقانداق بىر ئاداۋىتىمىز يوق، ھېچقانداق بىر خاپىچىلىقىمىز يوق. ئۇ يېگەن لازىدىنمۇ، گازدىنمۇ، ھەممىسىدىن بىر رازى. بىز رازى. ھېچ بولمىسا بىر شەرقىي تۈركىستانلىق بولۇشنىڭكى ئىمانىي، ۋىجدانىي، ئەخلاقىي مەسئۇلىيىتىنى ئادا قىلدۇق. ۋەتىنىمىز، مىللىتىمىز ئۈچۈن ۋەتەننىڭ ئىچىگە، چېگراغا كىرىپ، خىتايغا بىر مۇش ئاتالمىساقمۇ، ھېچ بولمىسا شۇ يولدا ئازراق بولسىمۇ، كىچىك بولسىمۇ بەدەل تۆلىيەلىدۇق. ۋە شۇ 2-3 مىڭ قېرىندىشىمىز بىر كۈن جاپا تارتىپ، 24 سائەتلىك ئاپتوبۇس بىلەن كەلگەن يولدىن بەلكىم ئۇلارغا بىر پىيالە سۇ بېرەلمىدۇق، بىر توغراق نان ئەپ بېرەلمىدۇق. بىرسىدىنمۇ شىكايەت ئاڭلىمىدىم. ھەممىسى ئاللا رازى بولسۇن، شۇنچىلىك خۇرسەن بولدۇق. ۋىجدانىمىز ئارام تاپتى، ۋىجدانىمىز تەسكىن تاپتى. ھېچ بولمىسا ۋەتەندىكى قېرىنداشلىرىمىزنىڭكى ئازراق بولسىمۇ بىر مەسئۇلىيىتىنى ئادا قىلدۇق دەپ شۇنچىلىك خۇرسەن، بىزدىن رازى بولۇپ ئايرىلىپ كەتتى. ئەمما مىللىتىمىز، خەلقىمىز رازى بولغان تەقدىردىمۇ يەنە بىر قىسىم تەشكىلاتلارنىڭكى ئۈستىمىزدە پىتنە ئىغۋا تارقاتقانلىقىنى كۆردۇق. بۇ پىتنە ئىغۋا تارقاتقانلار بىز يازدا، 2018 يازدا، بۇنىڭدىن سىياسىي ئويۇن ئوينىماقچى بولغان. ۋەتەندە رامىزاندا روزا تۇتۇش ئەمەس، ئىبادەتنىڭ، ئىسلامىيەتنىڭكى قىلنى، زەررىسىنى بىزگە ياشاتمىغان، بۇنىڭغا پۇرسەت بەرمىگەن خىتاي كوممۇنىستلىرى تۈركىيەدە 20 مىليونلۇق ئىستانبۇلدا ۋەتەندە بېشىمىزغا دەسسەپ، بىزنى زىللەتكە بوغقانلىقى يەتمىگەندەك، تۈركىيەدىمۇ بىزنىڭ بېشىمىزغا دەسسەپ، ئۆزىنى ئالىيجاناب ئۇيغۇرغا، مۇسۇلمانغا ھۆرمەت بىلدۈرگەن ئەڭ دېموكراتىك دۆلەت كۆرسىتىش ئويۇنىنى، سېنارىيوسىنى ئوينىماقچى بولغان بۇ دارامىغا بىر قويمىدۇق. بىز شۇنىڭغا دەرھال ئىنكاس قايتۇرۇپ، بىز ئۇ يەرگە كېلىمىز. ئاللا ئۈچۈن ۋەتىنىگە، مىللىتىگە مۇھەببىتى بار قېرىنداشلىرىمىز كەلسۇن. خىتاينىڭ ئىپلاسىنى بىكارچى قىلىمىز دېدۇق. ۋە بۇ چاقىرىقتا شۇ يەرگە كەلگەن 1500 قېرىندىشىمىز بىر كۈن قالغاندا خىتاينىڭ پۈتۈن پىلانلىرىنى ۋەيران قىلىپ، 1.5 مىليونلۇق خىتاينى شۇ يەردە مەغلۇبىيەتكە ئۇچراتتى. قانداق بولدى؟ خىتاي شۇ كۈنى كەچتە 400 ئوقۇغۇچى قېرىندىشىمىزغا قول تېلېفونلىرىغا ئۇچۇر يېزىپ، ئىپتارنى بىكارچى قىلدۇق، كەلمەڭلار دەپ، رەسۋايى شەرمەندە بولدى. ئاللا تائالا ھەق ئۈستىدە بولغاچقا بىز ۋە مىللەتنىڭ ھەققىگە ئىگە چىققاچقا، خىتاي بۇ يەردە مەغلۇپ، بىز بۇ يەردە غەلىبە قىلدۇق. بۇ ئاللانىڭ نۇسرىتى. بىز ئەگەر مۇشۇ ئىرادىدە، مۇشۇ ئىشەنچىدە، مۇشۇ سەمىمىيەت دېسەك، سەۋەبنى قىلساق، ئاللا بىزگە ياردەم قىلغان كۈنى خىتاي شۇ ئاللا رازى بولسۇن. قىلغاندەك ۋەتەننى بىكارچى قىلىپ، خىتاي كۆچمەنلىرىنى يۆتكەپ، لاگېرلىرىنى تاقاپ، ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلالايمىز. ئىنشاللا. ئاللا رازى بولسۇن. بىر قىسىم كىشىلەرنىڭكى تۈركىيەگە مېھرى مۇھەببەت كۆرسەتكەن، تۈركىيەنى قوغدىغان، تۈركىيەگە ئالىيجانابلىق كۆرسەتكەن قىياپەت بىلەن ئۇيغۇرنىڭ داۋاسىغا سۇيىقەست قىلىشىغا مەن سېيىت تۈمتۈرك بولۇش نامى بىلەن ھەرگىز يول قويمايمەن. تۈركىيەنى مەندىن ئارتۇق ياخشى كۆرىدىغان ھېچقاندىقىسى يوق بۇنىڭ ئارىسىدا. ئوچۇق دەيمەن. بولسۇن، ئالدىمغا چىقسۇن. شەرقىي تۈركىستاننىمۇ شۇنداق. شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىمۇ شۇنىڭدىن بەكرەك ياخشى كۆرىمەن. چۈنكى ئۇيغۇرنىڭ ئىگىسى يوق. شەرقىي تۈركىستاننىڭ ئىگىسى يوق، ئاللادىن باشقا. ھېچكىم تۈركىيەگە مېھرى مۇھەببەت كۆرسەتتۇق، تۈركىيەنى ئاسرىدۇق دەپ ئۇيغۇرنى دەپسەندە قىلىپ بەرمىسۇن، ئۇيغۇرنى خارلىق زارىغا ئۇنىڭغا مەجبۇرلىمىسۇن. ئاللا رازى بولسۇن. بۇ، ماۋۇ ھازىرقى مۇشۇ مەسىلىگە نىسبەتەن، مۇشۇ مۇخالىپ پارتىيەنىڭكى، پارتىيە بىلەن بولغان ئالاقىنىڭ قانداق بولۇشىنى ئۈمىد قىلىلا؟ مەسىلەن، ھازىر ئىيى پارتىيەدىن ئادەملەر كەپتۇ، كۆرۈشەپتۇ، ئۇنىڭدىن باشقا پارتىيەلەرمۇ سىلەرنىڭ بىز يېنىڭلاردا دەپ ئالاقىنىڭ قانداق بولۇشىنى. ھۈسەيىن قارىم، بۇ يەردە مەن نەچچە قېتىم باياناتلىرىمدا بەردىم. بىز، تۈركىيەدىكى ئۇيغۇرلار ئەلۋەتتە ئادالەت ۋە تەرەققىيات پارتىيىسىنى ياخشى كۆرىدۇ. ھۆرمەتلىك رەئىس جۇمھۇر ئەردوغاننى ياخشى كۆرىدۇ. ۋە مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسىنى ياخشى كۆرىدۇ. بۇ پارتىيەلەر شەرقىي تۈركىستان داۋاسىغا يېقىن پارتىيەلەر دەپ بىلىمىز بىز. بىز ياخشى كۆرۈشىمىزدىكى سەۋەبمۇ، بىزنىڭ داۋايىمىزغا سەمىمىي مۇئامىلە قىلىدۇ دەپ ياخشى كۆرىمىز. ئەمما بۇلار ئەگەر بۇ سەمىمىيەتتىن ھالقىپ، ئۇيغۇر داۋاسىغا مەسئۇلىيەتسىزلىك قىلسا، بىز ئەلۋەتتە بۇ كۆز قارىشىمىزنى، بۇ نىيەت مەقسەتلىرىمىزنى بىز كۆزدىن كەچۈرەلەيمىز. بىز ھېچكىمنىڭ قۇلى ئەمەس، بىز ئاللاھنىڭ قۇلى، ئاللاھنىڭ بەندىسى ۋە ئۇيغۇرنىڭ ئەۋلادى بىز. مانا ھەر كەس بىلسۇن، ھەر كىشى بۇنى بىلسۇن. بىز كىم ھەق تەرەپتە، كىم ئادالەت تەرەپتە، كىم مەزلۇمدىن تەرەپتە، كىم زالىمغا قارشى بولسا، بىز ئەلۋەتتە شۇنى ياقلايمىز، شۇنىڭ بىلەن بىرگە ماڭىمىز. بىز، شەخسەن مەن شۇنى دەيمەن، مېنىڭ ئەتراپىمدىكى سەپداشلىرىم، بىز پارتىيە تۇتقان ۋاقتىمىزدا دىن تۇتقاندەك تۇتمايمىز. ھېچقاچان مەن شەخسەن پارتىيەگە ئوي بەرگەن ۋاقتىمدا، پارتىيەنى قوللىغان ۋاقتىمدا، ئۇنى بىر دىندەك قارىمىدىم، دىن تۇتقاندەك، مەن بۇ مېنىڭ پارتىيەم، مېنىڭ دىنىمدەك تۇتىمەن دەيدىغان بىر خاتا چۈشەنچىگە كىرمىدىم ھەم كىرمەيمەن. چۈنكى ئىنسانلار بىلەن ئېلىپ بېرىلىۋاتقان سىياسىي پارتىيەلەر، تەشكىلاتلار، جەمئىيەتلەر ياكى تۈزۈملەر خاتالىشىشقا مەجبۇر. بىر خاتالاشمايدىغان ئاللا ۋە ئاللانىڭ دىنى. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە مەن ئوچۇق دەيمەن، ئاخىرقى 2 يىلدىن ياقى تۈركىيەنىڭ شەرقىي تۈركىستان سىياسىتى پۈتۈن خاتا. بۇ تۈركىيەنىڭ ئىززىتىگە، ھۆرمىتىگە، مەن لىدېر دۆلەت بولىمەن، مەزلۇمغا ئىگە چىقىمەن، مەن پۈتۈن تۈرك ئىسلام دۇنياسىنىڭكى رەھبىرى بولىمەن دېگەن بۇ شوئارغىمۇ خىلاپ. ئەگەر تۈركىيە ھەقىقەتەن مەزلۇمدىن تەرەپ، زالىمغا قارشى ۋە پۈتۈن مەزلۇملارنىڭكى رەھبىرى، لىدېرى بولىدىغان بىر دۆلەت سۈپىتىنى ئالىمەن دەيدىغان بولسا، شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئەلۋەتتە، بۇنىڭكى تەكشۈرۈش ۋە بۇنى ئېنىقلاش، بۇنىڭغا باھا بېرىشتە ئەڭ بىرىنچى ئامىل بولۇپ رول ئوينايدۇ. شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ئەگەر مەغلۇبىيەتكە ئۇچرىغان، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى خىتاينىڭ ئالىقىنىغا ئېتىۋاتقان، شەرقىي تۈركىستاندىكى 35 مىليون مۇسۇلمان ئۇيغۇر تۈركىنى خىتاينىڭ ئىنسابىغا تاشلىۋاتقان تۈركىيە ئۇ لىدېر بولۇش مەيدىسى تۇرسۇن، ئۆزىنىڭ ئابرۇيىنى، ئىناۋىتىنى يوقىتىپ، خىتاينىڭ ئالدىدىمۇ قىلچىلىك ھۆرمىتى قالمىغان بىر نەرسىگە ئايلىنىپ قالىدۇ. بۇنىڭغا نى تۈرك دۇنياسى، نى ئىسلام دۇنياسى، نى مەزلۇمنىڭ ھېچقاندىقىمۇ ئەگەشمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ھەر بىر سۆز لېكسىيەمدىمۇ مەن ھازىر بىر ئايدىن ئاشتى، 2 ئايغا يېتىپ بېرىۋاتىدۇ. 20 نەچچە شەھەردە لېكسىيە بەردىم ئۇنىۋېرسىتېتلەردە. يەنە نۇرغۇن ۋالىي، شەھەر باشلىقى، مەتبۇئات، نۇرغۇن سىياسىي پارتىيە، ئاممىۋى تەشكىلاتلار بىلەن زىيارەت، ئۇچراش، كوچا نامايىشى، ئوخشاشمىغان پائالىيەتلەر. ئەڭ ئاخىرىدا مىسال، ئاقسارايدا 5000 كىشىلىك بىر مەسچىتتە نامازنىڭ ئالدىدا شۇ يەردە خۇتبىگە چىقىپ، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئاڭلىتىش پۇرسىتى بېرىلدى. خىتاينىڭ بۇيرۇقى بىلەن ھەممە يەردە شۇنداق دەۋاتىمەن. بىز تۈركىيەنى قوللايمىز، تۈركىيەدىكى سىياسىي رەھبەرلەرنى قوللايمىز. ھۆرمەتلىك رەئىس جۇمھۇر ئەردوغانغا ئۇيغۇرلار تۈركىيەدە 52% ئاۋاز چىققان بولسا، شەرقىي تۈركىستاندا بىر سايلام بولۇپ قالسا، ھۆرمەتلىك رەئىس جۇمھۇر ئەردوغانغا شەرقىي تۈركىستاندا 100% ئاۋاز چىقىدۇ. مانىڭغا يارىشا ئادىل مەيداندا تۇرسۇن. ئۇيغۇرنى خىتاينىڭ ئىنسابىغا تاشلىۋەتمىسۇن. ھەم ئۆزىنىڭ ئىناۋىتىنى، ھەم ئىسلامنىڭ ئىززىتىنى، ھەم شەرقىي تۈركىستاننىڭ ھەق ھوقۇقىنى مانداق دەپسەندە قىلىۋەتمىسۇن دەپ ھەممە يەردە سۆزلەۋاتىمەن، ھازىرمۇ سۆزلەۋاتىمەن. مەسىلەن، سىز بۇ شۇ يېرى كەپ قالسا، مېنىمۇ سوراپ قويسۇن. مەن بۇ مىللىتىم ئۈچۈن، مەن خەلقىم ئۈچۈن، شەرقىي تۈركىستان داۋاسى ئۈچۈن بەدەل تۆلەيمەن دەپ ئوتتۇرىغا چىققان. بۇ داۋا بەدەل تۆلەش ئارقىلىق نەتىجە ئالىدىغان ۋە قىساس ئېلىش ئارقىلىق مۇستەقىل قىلىدىغان بىر داۋا. شۇڭا بىز 2 يىلدىن ياقى يېڭى بىر ھەرىكەتنى باشلىدۇق. مېنىڭ خاراكتېرىم مۇستەقىللىق، مېنىڭ نىشانىم مۇستەقىللىق ۋە مېنىڭ مەقسىتىممۇ بەدەل تۆلەش ئارقىلىق قىساس ئېلىش، قىساس ئېلىش ئارقىلىق ۋەتەننى ئازاد قىلىش. بۇ شوئاردىن ئۆلسەممۇ يانمايمەن، ئىنشائاللا. ئاللا تائالا مۇشۇ ئىرادىنى، ئىنشائاللا، ئۆزى رازى بولغان مۇستەھكەم بىر يول ئۈستىدە ئامانىتىنى ئالسۇن دەپ ئاللادىن تىلەيمەن. ئاللا رازى بولسۇن. بۇ يېقىندىن بىر قانچە يىلدىن بېرى ئاق پارتىيىنىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسىدىكى ئىزلەۋاتقان سىياسىتىنى خاتا دېلە. بۇ قايسى شەكىلدە بولسا توغرا بولدى، بۇنىمۇ بىلىپ قالايلى، ئىنشائاللا. يەنى قايسى شەكىلدە بولسا توغرا بولىدۇ، بۇنى بىلىپ قالايلى. قايسى سىياسەتنى خاتا دەيلى؟ مەن بۇنى ئوچۇق دەيمەن. مەن بۇنى ئوچۇق دەيمەن. ماددا-ماددا دەيمەن مەن. بىر. ئەلۋەتتە، تۈركىيە ھازىر ناھايىتى خەلقئارادا قىيىن بىر ئەھۋال ئاستىدا. ئەۋۋەل تۈركىيەنىڭ قىيىنچىلىقلىرىنى دەپ، تۈركىيەنىڭ قانداق بىر قىيىن ئەھۋال ئاستىدا خاتالاشقانلىقىنى دېسەك، ئاندىن خەلقىمىزمۇ بۇنىڭغا توغرا باھا بېرىدۇ. بىرىنچىسى، تۈركىيە ئىچىدە ۋە سىرتتا 2-3 يىلدىن ياقى نۇرغۇن پىتنە-پاسات، نۇرغۇن ئىغۋا، نۇرغۇن ئۆچمەنلىك ۋە سۇيىقەستلەرگە دۇچ كەلدى. ھەممىمىزگە مەلۇم، 2016-يىلى 7-ئاينىڭ 15-كۈنى بۇ تۈركىيەدىكى ھەربىي ھالەت بولۇشى، بۇ ھەربىي ھالەت تۈركىيەگە، تۈركىيەنىڭكى زېمىن بىرلىكىگە ۋە ئىقتىدارغا، ھۆكۈمەتكە قارىتا، مىللەتنىڭ ئىرادىسىگە قارىتا بىر سۇيىقەست بولۇپ چىقتى. ھازىر بۇ ئىشنى چىقارغانلارنىڭكى بېشى شۇ چوڭ بىر دۆلەتتە تۇرىدۇ. بۇنىڭدىن باشقا، دائىش تېررور ھەرىكىتىمۇ تۈركىيەگە ئاز بەدەل تۆلەتمىدى. دائىش تېررور ھەرىكىتىنىڭكى كىملەرنىڭ ھىمايىسىدە بولغانلىقىنى خەلقىمىز ھازىر ئېنىق تونۇپ يەتتى. بۇ ئىككى. ئۈچىنچىسى، تۈركىيەدىكى PKK تېررور مەسىلىسى. بۇ تۈركىيەگە ئاخىرقى 2-3 يىلدىن ياقى نۇرغۇن جەڭگى-جېدەللەر، نۇرغۇن تاقابىل تۇرۇش، نۇرغۇنلىغان ئەسكەرنىڭ شېھىت بولۇشى بەدىلىگە PKK تېررورىنى تۈركىيە بېلىنى ئوشتۇپ، ئۇنى بىر تەرەپكە ئاپاردى. ھازىر يېقىندا سۇرىيەدىكى PKKنىڭكى بىر قولى بولغان YPG، PYD قاتارلىق بۇ تېررور ھەرىكەت ھەم يەنە شۇ ئامېرىكانىڭكى نەچچە مىڭ كاماز ماشىنا قورال-ياراغ يۆتكىشى ۋە ئەسكەر يۆتكىشى بىلەن بۇ كۇردلارنى قوراللاندۇرۇپ، تۈركىيەنىڭكى بىرلىك ئىتتىپاقلىقىغا قارىتا بولاۋاتقان تەدبىر-چارىلىرى تۈركىيەنى ھەقىقەتەن بىر ئەندىشىگە، بىر ئەنسىرەشكە تاشلىدى. بۇنىڭ سەۋەبىدىن تۈركىيە مۇشۇ ئاخىرقى 2 يىلدىن ياقى ئۆزىگە خەلقئارادا دوست ئىزدەيمەن دەپ، تۈرك مىللىتىنىڭ، مۇسۇلمان تۈركنىڭ تارىخىي دۈشمىنى بولغان خىتاينىڭ ئالىقىنىغا ئاتتى. تۈركىيە مۇشۇ خاتالىق بىلەن، يەنى ئامېرىكانىڭ ئەندىشىسى بىلەن خىتاينىڭ ئالىقىنىغا چۈشكەندىن كېيىن، خىتاي بۇنى تارىخىي پۇرسەتكە ئايلاندۇرۇپ، 2016-يىلدىن تارتىپ تۈركىيەنىڭ ئۆزگەرگەن سىياسىتى بىلەن بىرگە، چىن چەنگۇنىڭكى تىبەتتىن شەرقىي تۈركىستانغا ۋالىي بولۇپ ئاتىلىشى بىلەن بىرگە، شەرقىي تۈركىستان تارىخىدا كۆرۈلمىگەن، ئىنسانىيەت تارىخىدا كۆرۈلمىگەن، ھېچقاچان، ھېچقانداق بىر زالىم دىكتاتورنىڭكى بىر ئاسانلىق قىلمىغان بىر قىرغىنچىلىققا دۇچ كەلدى. نېمە بولۇۋاتىدۇ، ھەممىمىز بىلىمىز، بۇنى تەپسىلىي دېيىشىمگە ھاجەت يوق. 2017-يىلى لاگېرلار مەسىلىسى، ئۇيغۇرلارنىڭكى، بۈگۈن BDT بىلەن ياۋروپا پارلامېنتىنىڭكى باياناتلىرىغا قارىغاندا 1 مىليون دەيدۇ. لېكىن بىزنىڭ ئىگىلىگەن مەلۇماتلارغا قارىغاندا، ئەڭ ئاز دېگەندە 5 مىليون شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمان ئۇيغۇر لاگېرلاردا 1940-يىللاردا گىتلېرنىڭ يەھۇدىيلارغا قىلغان قىرغىنچىلىقىدىن تېخى رەزىل، تېخى نومۇسسىز، تېخى ئەخلاقسىز، تېخى ئىمانسىز بىر زۇلۇمغا دۇچ كەلگەنلىك. نامۇس ئىپپەتلىرىمىزنى، دىنىي دىيانەتلىرىمىزنى ھەممىسىنى يوقىتىۋاتىدۇ. ھەممىسىنى ئاياغ ئاستى قىلىۋاتىدۇ. بۇنداق بىر زۇلۇم يەر شارىدا ياشانمىدى. ئەمدى ھازىر مۇشۇ ھالەتتە بۇنىڭدىن سىرت بىزنىڭ ئاشۇ ئۆيلىرىمىزگە خىتاي كۆچمەنلىرىنى يۆتكەش، قىزلىرىمىزنى زورلاپ جارىيە قۇل قىلىش، بۇ سىياسەت. 1 مىليون نارەسىدە يېتىم بالىلىرىمىزنىڭكى ئاتا-ئانىلىرى لاگېردا تۇتۇلغان بالىلىرىمىزنى توڭگۇز گۆشى بىلەن، دىنسىز تەربىيەلىرى بىلەن شۇلارنى ماڭقۇرت قىلىش، شۇلارنى خىتايپەرەس قىلىپ، كېلەچەكتە ئۆزىگە، كومپارتىيەگە بىرەر سادىق قۇل، ئاتا-ئانىسىغا، ۋەتىنىگە، مىللىتىگە، دىنىگە بىرەر دۈشمەن، بىرەر خائىن يېتىشتۈرۈش سىياسىتى. بۇ سىياسەت ھەممىسى مۇشۇ ئىگە چاقىمىزنىڭ بولمىغانلىقىدىن، ئۇيغۇرغا شەرقىي تۈركىستاندا خەلقئارادا بىرەر بىر ئىگە چىقىدىغان، ئاۋازىغا ئاۋاز قوشىدىغان بىرەر بىر دۆلەتنىڭ قالمىغانلىقى. تۈركىيەنىڭ ھازىرغىچە شەرقىي تۈركىستان داۋاسىدا ئادىل، ھەققانىيەتلىك، مەردانىلەرچە ئىگە چىققان تۈركىيەنىڭمۇ خەلقئارا ۋەزىيەتتىكى ناچار ھالەتكە چۈشۈپ قېلىشى سەۋەبىدىن، بولۇپمۇ ئامېرىكا بىلەن ئارىسىدىكى سۈركىلىش ۋە سۈرىيەدىكى مۇشۇ كۇردلارنىڭ قوراللاندۇرۇش مەسىلىسى بىلەن خىتاينىڭ ئالقىرىغا چۈشۈپ كېتىشى، خىتاي بۇنى تارىخىي پۇرسەتكە ئايلاندۇرۇپ، ئۇيغۇرلارنى مۇشۇنچىلىك زور بىر قىرغىنچىلىققا دۇچ كەلتۈردى. مەن شۇنىڭدىن ئەنسىرىگەن، ئاللا ساقلىسۇن، ئەگەر ئامېرىكا مۇشۇ سۈرىيەدىن قورال ۋە ئەسكەرلىرىنى يۆتكەيمەن دېگەن قارارنى چىقارمىغان بولسا، يەنە ئاللا ساقلىسۇن، ئەگەر تۈركىيە بىلەن ئامېرىكا سۈرىيەدە بىر توقۇنۇش، بىر سۈركىلىش يۈز بەرگەن بولسا، خىتاينىڭ پىلانى 5 مىليون لاگېردىكى ئۇيغۇرنى قىرىپ تۈگىتىش. ئۇيغۇرلارنى شەرقىي تۈركىستان زېمىنىدىن بىرنى قويماي يوقىتىش. چۈنكى ئۇيغۇرنىڭ ئىگە چاققۇسى يوق. ھازىرقى ھالەتتىمۇ قايسى ئۇيغۇر ئىگە چىقىۋاتىدۇ؟ كىم ئۇيغۇرنىڭ بىر ئېغىز ئاۋازىنى خەلقئارادا نامايان قىلىۋاتىدۇ؟ ئاللا ساقلىدى، ئەمدى تۈركىيە بىلەن ئامېرىكا ئارىسىدىكى سىياسەتتە بىر قىسىم مەخپىي توختاملار تۈزۈلۈپ، سۈرىيەدىن ئامېرىكا ئەسكەرلىرىنىڭ قورال يۆتكەپ چىقىشى، تۈركىيەنىڭمۇ بىر قىسىم ئىشلاردا تەسكىن تاپىشى، بىر قىسىم ئەنسىرەشلىرىدىن ھالقىپ، ئەمدى بىر نورمال بىر تەپەككۇر قىلالايدىغان، ئەمدى دوست دۈشمەننى ئايرىيالايدىغان، ئۇيغۇرنىمۇ، ئۇيغۇرنىڭ تارتىۋاتقان ئازاب-ئوقۇبەتلەرنى كۆرەلەيدىغان بىر ئىرادە، بىر پاراسەتنى ئاللا تائالا بېرىدۇ دەپ ئويلايمەن. تۈركىيە ھازىر ئەمدى تېخى، ئەمدى تېخى بىر ئۇھ دەيدىغان، بىر نورمال سىياسەتنى ئىجرا قىلىدىغان بىر ھالەتكە كېلىۋاتىدۇ. ئىنشائاللا، بۇنىڭ بېشارەتلىرىنى، بۇنىڭ نەتىجىلىرىنى ئەۋۋەل تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلار، ئاندىن شەرقىي تۈركىستاندىكى 35 مىليون خەلقىمىز بۇنى كۆرىدۇ. خىتاي قانداق قىلدى؟ خىتاي كوممۇنىست پارتىيىسى ئامېرىكا سۈرىيەدىن قورال ئەسكەر يۆتكەپ كېتىمىز دېگەن ۋاقتىدا تۈركىيە بىلەن بىر قىسىم كېلىشىپ توختاپ، بىر قىسىم ئىشلاردا مەخپىي تۈزۈم تۈزگەندىن كېيىن خىتاينىڭكى شياڭگاڭدا نەشر قىلىۋاتقان گلوبال تايمس گېزىتىدە چىققان ماقالە ۋە خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ بەرگەن باياناتىدا تۈركىيە ئۆزىنىڭ جۇغىغا، ئۆزىنىڭ ۋەزنىگە قارىماي، ئامېرىكا، خىتاي، ئورۇس ئارىسىدا ئويۇن ئوينايمەن دەپ قالسا، تۈركىيە زىيان تارتىدۇ دەپ بىرىنچى سۇيىقەستنى خىتاي باشلىدى. دېمەك، خىتاينىڭ تۈركىيەگە دوست بولمايدىغانلىقى، خىتاينىڭ تۈركىيەگە ھېچقاچان مېھرى-مۇھەببەت بىلەن، سەمىمىيەت بىلەن مۇئامىلە قىلمايدىغانلىقىنى تۈرك رەھبەرلىرى، تۈرك سىياسەتچىلىرىمۇ يەنە بىر قېتىم كۆردى. بىز بۇنى ئەپسۇس، ھەر ۋاقىت، ھەر پۇرسەتتە بۇلارغا دېگۈلۈك. لېكىن بۇلار ئەمدى ئاق كۆڭۈلمۇ، ئەخمەقمۇ ياكى خەلقئارادىكى بۇ ناچار سىياسەت ۋە تۈركىيەنىڭ تەڭپۇڭسىز ھالەتتە بىر قىسىم دۈشمەننىڭ كۆپىيىشى، دوستنىڭ ئاز بولغىنى سەۋەبىدىن خىتايغا موھتاج بولۇشنىڭكى نەتىجىسىنى تونۇيالمىغان. ئەمدى خىتاي ئامېرىكا سۈرىيەدىن چىقىپ كېتىمەن دېگەندىن كېيىن تۈركىيەگە بەرگەن ئىنكاسىدا ھېچقاچان تۈركىيەگە خىتاينىڭ دوست بولمايدىغانلىقىنى ئۆزىنىڭ ئاغزىدىن بايان قىلدۇردى. ئىنشائاللا، بىز ئىشىنىمىزكى، ئامېرىكا بىلەن تۈركىيەنىڭكى دوستلۇقى، ئامېرىكا بىلەن تۈركىيەنىڭ بۇندىكى خەلقئارا سىياسەتتە بىرسى بىرسىنى ھۆرمەتلىگەن شەكىلدە سىياسەت، ھەربىي ۋە ئىقتىسادىي جەھەتتىن تەرەققىياتى شەرقىي تۈركىستان مەسىلىسىنى باشقا بىر شەكىلدە سەھنىگە كۆتۈرۈپ چىقىدۇ. ئىنشائاللا. بۇ مەسىلىدە، بۈگۈنكى بۇ بولاۋاتقان مەسىلىلەر ئۈستىدە مۇشۇ بىرى مۇشۇ مۇخالىپ پارتىيىلەر بىلەن بولغان ئالاقە، ئىككىنچىسى، سىلى بۇ مەسىلىگە قانچىلىك قول تىقىلا؟ يەنى بۇ مەسىلىدە سىلى ئاشۇلارنىڭ قېشىغا بۇ مەسىلىدە ئەسلى مېنىڭ ئويۇم شۇكى، بۇ نامايىشنى ئېلىپ بېرىۋاتقان ئەلىئەكبەر قاراجىم قېرىندىشىمىز بىلەن مەن كۆرۈشتۈم. قانداق ياردەم قىلالايمەن؟ قانداق ھەمكارلىشاي؟ مەن مۇشۇنىڭغا ياخشى بىر تەييارلىق بىلەن شەرقىي تۈركىستان خىتاي قىرغىنچىلىقىنى، ما ئىرقىي قىرغىنچىلىقنى، ما نومۇس ئىپپەتلىرىمىزگە، دىنىمىزگە بولغان ما زىللەتنى قانداق خەلقئاراغا، تۈركىيەگە نامايان قىلىمىز؟ مانى قانداق كۆتۈرۈپ چىقىمىز؟ مەن قانداق قىلىپ بېرەي دېگەن ۋاقتىمدا، ئەلىئەكبەر قاراجىم قېرىندىشىمىز، مەن بۇنىڭدا بىر چاقىرىق ئېلان قىلىپ، بەلكىم بىرەر 2000 ئادەمنى شۇ يەرگە يىغىپ بېرىپ، ئاندىن كېيىن مەيلى ئىيى پارتىيە بولسۇن، بۈيۈك بىرلىك پارتىيىسى بولسۇن، سائادەت پارتىيىسى بولسۇن، جۇمھۇرىيەت خەلق پارتىيىسى بولسۇن ۋە باشقا سىياسىي پارتىيە ۋە پارلامېنت ئەزالىرىنىمۇ ھەممىسىنى بىر بىر سەھنىگە يىغىپ، مۇشۇ ئىشنى كۆتۈرۈپ چىقىش پىلانىم بار ئىدى. مەتبۇئاتنىمۇ سەپەرۋەر قىلغاندىن كېيىن، ئەلۋەتتە، بۇ بىر مەسىلىگە ئايلىنىپتۇ ۋە ھۆرمەتلىك ئەردوغاننىڭمۇ دىققىتىدىن ھۆشۈرەلمەيدىغان، ھۆرمەتلىك ئەردوغاننىڭمۇ ئاڭلىمىدىم دەيدىغان بىر باھانە قالمايدىغان شەكىلدە داغدۇغىلىق بىر ھالەتكە يەتكۈزمەكچى ئىدىم. ئەمما ئەلەكبەر قاراجىم، سېيىت ھاجىم، سىلەر مۇشۇ چاقىرىقنى قىلمىسىلا، بىز بايادا بىر قىسىم ئىشلاردا تەرتىپ ئىنتىزام بۇزۇلۇپ كېتەرمىكىن دەپ ئەنسىرىدىم. مەن ئارتۇق ئارىلىشىشنى خالىمىدىم، چۈنكى ئۆزىگە سورىدىم. ئەمما ئارىلاشسا دېگەن بولسا، مەن ئەلۋەتتە يۈز ئارىلىشاتتىم. ھەتتا نۇرغۇن قېرىنداشلىرىم ماڭا تېلېفون قىلىپ، تۈنۈگۈن، بۈگۈن بولۇپمۇ ساقچى توسۇپتۇ دېگەندىن كېيىن، نۇرغۇن قېرىنداشلىرىم تېلېفون قىلىپ، ھاجىمكا، سىلەر ئەگەر بىر چاقىرىق ئېلان قىلسىلا، بىز يەنە شۇ ئەنقەرەگە ماڭغاندەك بىرەر ئىككى مىڭ ئادەم كېلىمىز دېگەن ئۇچۇرلارنى قىلدى. مەن ئۇنىمۇ ئەلەكبەر قاراجىمغا يەتكۈزدۈم. يا، ئۇنىمۇ رەت قىلدى. ياق، بۇنداق قىلمايلۇق دەپ رەت قىلغاندىكىن، مەن ئەلۋەتتە مۇشۇ ئىشنى پىلانلىغان، تەرتىپلىگەن ۋە بۇ ئىشنى باشقۇرغان قېرىندىشىمىز بولغانلىقى ئۈچۈن، مەن بۇ ئىشنىڭ ئىگىسىگە، ئۇنىڭ ئىرادىسىگە ھۆرمەت قىلىمەن. بىزنىڭ سىياسىي ئەخلاقىمىز شۇ. ئەمما مەن بۈگۈن قىلغان ئىشلىرىمدا يەنە بىر نەچچە خەلقئارالىق مەتبۇئاتقا مۇشۇ توسقۇنچىلىقنى، مۇشۇ ئۇيغۇرنىڭكى ئاۋازىنى ئەنقەرە مەيدانىغا بېرىشنى توسقان مۇشۇ توسقۇنچىلىقنى ئەنقەرەگە سەد ئىچىن سېپىلى دېگەن مۇشۇ تېمىنى كۆتۈرۈپ، يۇرونيۇسقا، يەنە ئاكىت تىۋىگە، يەنە بىر نەچچە تېلېۋىزيونلارغىمۇ مۇشۇ ئاخباراتنى بېرىۋەتتىم، بەلكىم ئۇنى يېقىندا كۆرىسىلەر. لېكىن ئەگەر مۇشۇ توسقۇنچىلىق بولمىغان بولسا، مەن ئەنقەرەدە سىياسىي پارتىيىلەرنى، تۈركىيە پارلامېنتىنىڭ ئالدىدا ھەممىسىنى، پارتىيە رەھبەرلىرىنى يىغىپ، ھېچ بولمىغاندا بىرەر يۈز پارلامېنت ئەزاسىنى شۇ يەرگە ئەكېلىپ، مەتبۇئاتنى شۇ يەرگە چاقىرىپ، ھەر بىر ئۇيغۇر قېرىندىشىمغا چاقىرىق ۋە سەپەرۋەرلىك، ئەنقەرەگە كېلىڭلار دەپ مۇشۇ دەۋەتنى قىلىپ، ناھايىتى ياخشى بىر ئاياغلاشتۇراي دەپ ئويلىغان ئىدىم. ئەمما ئاللانىڭ ھىكمىتى بۈگۈن توسقۇنچىلىق ئۇچرىدى. ئەگەر يەنە شۇ ئەلەكبەر قاراجىم قېرىنداشلىرىمىز مۇشۇنداق قىلايلىق دېسە، مەن پۈتۈن تەييارلىقىم تەييار. ئەتىگە دېسە ئەتىگە ئۈلگۈرتىمىز، قاچان دېسە شۇ ۋاقىتقا ئۈلگۈرتىمىز. يەنى ۋەزىيەت ئۆزگىرىپ قېلىشى مۇمكىن، ئۇنىڭغا نىسبەتەن ھەم سىلدەك تۈركىيەدىكى تەسىرى چوڭ شەخسلەرنىڭكى ھەر زامان ئۇلارنى قوللاپ بېرىدىغانلىقىڭىزغا بىز پۈتۈن خەلقىمىز ئىشىنىمىز، ئىنشائاللا. ما يەردە بىر قېرىنداشلىرىمىز جىق بىر نەرسىلەرنى يېزىۋاتىدۇ. مەن ئاخىرقى بىر سوئالنى سوراپ، سۆزۈمنى تۈگىتەي دەيمەن. مۇشۇ دوغۇ پېرىنچەكنىڭكى سىلىنى ۋە ئۆتكەندە تەشكىللەنگەن نامايىشتىكى قېرىنداشلارنى ۋە ھەتتا شەرقىي تۈركىستان خەلقىنىمۇ تېررورچى كۆرسىتىشكە تىرىشىۋاتقان ھالەتنى بىز كۆرۈۋاتىمىز. ۋىدېئولىرى چىقىۋاتىدۇ، تېلېۋىزيونلىرىنىمۇ قاراپ تۇرۇۋاتىمىز، نېمە دەيدۇ بۇ ئىنسان دەپ. بۇنىڭغا نىسبەتەن بۇ يەردە بىر قېرىندىشىمىز يېزىپتۇ. بىز ئۇنىڭ ئالدىنى قانداق توسايمىز، بۇنىڭغا نىسبەتەن قانداق بىر ئىش قىلالايمىز دەيدۇ، دوغۇ پېرىنچەكنىڭكى بۇ زۇۋانىنى ئېتىش ئۈچۈن. بۇنىڭ بۇنىڭدا مېنىڭ بېرىدىغان جاۋابىم شۇ. دوغۇ پېرىنچەك، بۇ بىر ماۋچى. ماۋزېدۇڭنى ئۆزى ئۈچۈن خۇدا دەپ بىلىدىغان بىر كوممۇنىست، بىر ئاتېئىست، بىر دىنسىز بۇ. بۇ بىر خائىن. چۈنكى بۇ ئەينى ۋاقىتتا PKK تېررور ئۆرگۈتىنىڭكى باشلىقى بولغان ئابدۇللا ئۆجالاننى 20 يىل ئەۋۋەل مۇشۇ بېكا ۋادىسى دېگەن زېمىندا، يەنى سۈرىيە زېمىنىدا بۇنى زىيارەت قىلىپ، بۇنىڭغا گۈل ئۇزىتىپ، تۈركىيەنىڭ زېمىن بىرلىكىگە ۋە مىللىي بىرلىكىگە خىيانەت قىلغان بىر ۋەتەن خائىنى. بۇ كېيىنكى دەۋرلەردە ئۆزىنى كامالىست، ئاتاتۈركچى دېگەن بولسىمۇ، بۇ بىر كوممۇنىست. كېيىنكى دەۋرلەردە ئۆزىنى بىر تۇرانچى، پانتۈركىست دەپ كۆرسەتكەن قىياپەتنى كىيىۋالغان بولسىمۇ، بۇ بىر كوممۇنىست، بۇ بىر ماۋچى. ئەمدى يېقىندا ئۆزىنى ئۇلۇسالچى ۋەتەن پارتىيىسىنىڭكى باشلىقى، مىللەتچى دەيدۇ. بۇنىڭ ئەسلا بۇنىڭ بىلەن ئالاقىسى يوق. بۇ دېدۇققۇ، خىتاينىڭ تۈركىيەدىكى رەسمىي جاسۇسى ۋە ئىش بېجىرىش ئورگىنىنىڭكى مەسئۇلى. ۋە خىتايدىن مائاش ئالىدىغان، خىتاينىڭكى پۇلىسى بىلەن ياللىنىدىغان ۋە خىتاينىڭ مەنپەئەتىگە ئىشلەيدىغان بىر ۋەتەن خائىنى. بۇرۇن مۇھسىن يازىچىئوغلۇ مەرھۇمنىمۇ 15-20 يىل ئەۋۋەل ئايدىنلىق دەرگىسىدە خۇددى بىزنىڭكى تۆھمەت قىلغاندەك، شۇ ۋاقتىدىمۇ مۇھسىن يازىچىئوغلۇ ئامېرىكا CIA بىلەن بىرلىشىپ ئافغانىستاندا ئۇيغۇرلارنى تەربىيەلەۋاتىدۇ، قوراللىق تەربىيەلىگەن ئۇيغۇرلارنى شەرقىي تۈركىستاننى خىتايدىن بۆلەپ پارچىلايدۇ دېگەن تۆھمەتنى توقۇغان. دېمەك، بۇنىڭ خىيانىتى بۈگۈنكى خىيانەت ئەمەس. بۇ 20 يىل بۇرۇن شۇنداقتى، 30 يىل بۇرۇنمۇ شۇنداق، ھازىرمۇ شۇنداق. بۇنىڭكى بىزگە بولغان ھۇجۇملىرى، بىز 2018-يىلى 9-ئاينىڭكى 28دىن 10-ئاينىڭ 1گىچە 3 كۈنلۈك فرانسىيەنىڭ پارىژ شەھىرىدە ئېچىلغان شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتى، يەنى 2 يىل تەييارلىق قىلىپ، مۇستەقىللىقتىن ئىبارەت بۇ ئالىي شوئارنى، بۇ نىشاننى مىللىتىمىز بىلەن بىرگە ئېلىپ بارىمىز دېگەن بۇ تەييارلىقلىرىمىزنىڭكى جارى قىلىنىشىدا بىز 2018-يىلى 28دىن 10-ئاينىڭ 1ىگىچە ئۈچ كۈن يىغىن ئېچىپ پارىژدا شەرقىي تۈركىستان مۇستەقىللىق تەشكىلاتى ۋە شەرقىي تۈركىستان مەجلىسى قاتارلىق ئىككى سىياسىي ئورگاننى، بىرسى بىزنىڭ تەشكىلىي ئاپپاراتىمىز، شەرقىي تۈركىستان مۇستەقىللىق تەشكىلاتى، يەنە بىرسى پۈتۈن خەلقىمىزنى، پۈتۈن تەشكىلاتلىرىمىزنى ئىچىگە ئالىدىغان، باغرىغا باسىدىغان خەلقئارادىكى ئەڭ ئالىي سىياسىي ئورگان سۈپىتىدە شەرقىي تۈركىستان مەجلىسىنى قۇرۇپ چىقتۇق. قۇرغاندىن كېيىن مەن تۈركىيەگە كەلدىم. كېلىپ، تۈركىيە پارلامېنتتا نۇرغۇن سىياسىي پارتىيە رەھبەرلىرى بىلەن، مىنىستىرلار بىلەن، پارتىيىنىڭكى پارلامېنت ئەزالىرى بىلەن ئۇچراش ئېلىپ بېرىپ، خىتايغا قارىتا ئىنكاس قايتۇرۇڭلار، ما ھۆكۈمەتكىمۇ بىر ئاگاھلاندۇرۇش بېرىڭلار، ئۇيغۇرغا ئىگە چىقسۇن، خىتايغا نارازىلىق بىلدۈرسۇن، ھۆكۈمەت ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇسۇن دېگەن بۇ زىيارەتلىرىمىزنىڭ نەتىجىسىدە سىلەرمۇ كۆرۈۋاتىسىلەر، ھازىر تۈركىيە پارلامېنتتا مەيلى ئىيى پارتىيە رەئىسى ھۆرمەتلىك مەرال ئاقشەنەر خانىم بولسۇن، مەيلى بۈيۈك بىرلىك پارتىيىسى باشلىقى ھۆرمەتلىك مۇستافا دەستىچى ئەپەندى بولسۇنكى، مۇستافا دەستىچى ئەپەندى پارىستىكى شەرقىي تۈركىستان مەجلىسىنىڭ قۇرۇلۇشىدا بىز بىلەن ئىككى-ئۈچ كۈن بىرگە بولۇپ، بۇ يىغىننىڭ باشتىن ئاياققا بىزنى قوللاپ كەلگەن. ئەمدى يەنە سائادەت پارتىيىسى بولسۇن، ھەتتا ئۆتكەن ھەپتە بىز بىر ئاي ئەۋۋەل كۆرۈشكەن جۇمھۇرىيەت خەلق پارتىيىسى بىلەن ئۆتكەن ھەپتە جۇمھۇرىيەت خەلق پارتىيىسىنىڭكى پارلامېنت ئەزالىرىمۇ خىتايغا تەنقىدلەپ ئۇيغۇرغا ئىگە چىقتى. ئەمدى تۈركىيە پارلامېنتى ھازىرغىچە 20-30 قېتىم مەيلى سىياسىي پارتىيە رەھبەرلىرى، مەيلى گۇرۇپپا باشلىقلىرى، مەيلى پارلامېنت ئەزالىرى شەرقىي تۈركىستاندىكى خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىقىنى كۈن تەرتىپىگە ئەكېلىپ، مەجلىس كۇرسىسىدىن شەرقىي تۈركىستانغا ئاۋاز بەردى، خىتايغا نەپرەتلىرىنى نامايان قىلدى ۋە تۈرك ھۆكۈمىتىگىمۇ مەسئۇلىيىتىڭنى ئادا قىلغىن دېگەن مۇشۇ خىزمەتنى ئىشلىدى. ئەڭ ئاخىر 26-كۈنى، يەنى 12-ئاينىڭ 26-كۈنى يېقىن دوستۇم، 20 يىللىق دوستۇم، ھۆرمەتلىك فەھرەتتىن يوقۇش ئەپەندى، بۇ قونيا مىللەت ۋەكىلى، ئىيى پارتىيىنىڭ قونيا مىللەت ۋەكىلى. بۇ ئەپەندى بىلەن بىز 20 يىلنى ياقى 20 يىلدىنمۇ بەلكىم ئاشتى، ئانقارادا خىتاي ئەلچىخانىسى ئالدىدا خىتايغا قارىتا شەرقىي تۈركىستان ئۈچۈن نۇرغۇن قېتىم نامايىش ئېلىپ بارغان. شۇنداق بىر سەمىمىي دوستىمىز. بۇ قېرىندىشىمىزغىمۇ بىز دېگەن، بۇ قېرىندىشىمىز 26-سىلا تۈركىيە پارلامېنتتا يەنە شۇ 23، 24 پارلامېنت ئەزاسى بىلەن بىرگە ئۇلارنىڭ قول قويغان بىر ئەرز بىلەن تۈركىيە پارلامېنتىگە مۇراجىئەت قىلىپ، خىتاي شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق بىر قەتلىئام ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ يەردىكى 35 مىليون ئۇيغۇر قېرىندىشىمىزغا ئىگە چىقايلۇق. تۈركىيە ھۆكۈمىتى، تۈركىيە پارلامېنتى بىر تەكشۈرۈش ئۆمىكى تەرتىپلەپ، پارلامېنتتا مۇشۇنى مۇزاكىرە قىلىپ، بىر كومىسسىيون قۇرايلۇق ۋە بۇ كومىسسىيون ھەم شەرقىي تۈركىستانغا بارسۇن، مۇشۇ قەتلىئاملىرىنى، لاگېرلىرىنى، قوش ئائىلە سەپسەتىسىنى، مەجبۇرلاپ توي قىلىنىۋاتقان قىزلىرىمىزنىڭكى ئەھۋالىنى ۋە شەرقىي تۈركىستاندىكى ئومۇميۈزلۈك خىتاينىڭ قانۇنسىزلىقىنى، جىنايەتلىرىنى تەكشۈرۈپ كەلسۇن، مەجلىستە بۇنى مۇزاكىرە قىلدۇق دەپ بىر ئۆنەرگە، بىر سوئال ئوتتۇرىغا قويدى. بۇنى ئاق پارتىيە قارشى چىقتى، مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسى سۈكۈت تۇرۇۋېلىپ، ئاۋاز بەرمەي، بۇ ئۆنەرگىنى، بۇ سوئالنى رەت قىلىنىشىغا سەۋەب قىلدى. ئەمما بىز بۇنى ئالدىمىزدىكى ئايلاردا يەنە ئوتتۇرىغا قويىمىز. چوڭ تەييارلىق بىلەن ئوتتۇرىغا قويىمىز. چوقۇم تۈركىيە پارلامېنتتا بىر قانۇن ماقۇللايدىغان ۋە شەرقىي تۈركىستاندىكى بۇ خىتاينىڭ قىرغىنچىلىقىنى تەكشۈرۈش ئېلىپ بارىدىغان بىر ئۆمەكنى ئەۋەتىدىغانغا بۇنىڭغا تەشەببۇس قىلىمىز. بۇ مەسىلىدە مۇشۇ يەردە بىر قوشۇمچە سوراپ قويسام، مۇشۇ ئاق پارتىيە قارشى چىقتى، MHP ۋاز كەچتى، قالغان پارتىيىلەر بۇنى قوللىغانتى، ئەمما شۇ پارتىيىلەرنىڭ ئاۋازى يەتمىدىمۇ بۇنى ماقۇللاش؟ يەتمىدى. بۇ ئەلۋەتتە ئاق پارتىيە بىلەن MHPنىڭ ئاۋازى 50%دىن كۆپنى ئىگىلىگەچكە تۈركىيە پارلامېنتتا، قالغان پارتىيىلەر، ئىيى پارتىيە، بۈيۈك بىرلىك پارتىيىسى، جۇمھۇرىيەت خەلق پارتىيىسى، سائادەت پارتىيىسى ۋە خەلقلەرنىڭ دېموكراتىيە پارتىيىسى دېگەن بەش پارتىيىنىڭ ئاۋازى ئاق پارتىيە بىلەن MHPنىڭ ئاۋازىغا يەتمىگەچكە، بۇ سوئال ئۆنەرگىسى رەت قىلىندى. ئەمدى شۇنى دەيمەن، مۇشۇ ئىشتىن كېيىن، مۇشۇ ئىشلار بولۇۋاتىدۇ. ھازىر پارلامېنت ئوتتۇرىغا چىقتى. ئاندىن، مىسال، بىز ئىككى ئاي ئەۋۋەل نەۋشېھىردە بىر كوچا نامايىشى بىلەن باشلىغان تۈركىيەدە 80 مىليوننى ۋە 80 ۋىلايەتنى قوزغاپ چىقىمىز، ھۆكۈمەتنىڭ جاۋاب بېرىشىگە مەجبۇر قىلىمىز دېگەن ئىككى ئاي ئەۋۋەل. ھازىر تۈركىيەدە 50-60 ۋىلايەتتە نامايىشلار، غىيابىي جانازا نامازلىرى، مەتبۇئات يىغىنلىرى، يەنە ئوخشاشمىغان ئۇچراش قاتارلىق نۇرغۇن پائالىيەتلەر، پۈتۈن تۈرك خەلقى قوزغىلىپ بولدى ھازىر. خۇدايىم ئىككى ئايغىچە 80 ۋىلايەتنىڭ ھەممىسىدە شەرقىي تۈركىستان مەسىلىسى كۈن تەرتىپىگە كۆتۈرۈلۈپ، ھۆكۈمەتمۇ قېچىپ قۇتۇلالمايدىغان بىر ۋەزىيەتكە ئەكېلىمىز. مۇشۇنىڭدىن كىم بىئارام بولدى؟ ئەمدى ئاۋۋالقى سوئالىڭىزنىڭ جاۋابى ھۈسەيىن خانىم. بۇ يەردە خىتاي بۇنىڭدىن بەك قاتتىق بىئارام بولدى. خىتاي دەرھال مۇشۇ ئىشلىرىمىزدىن بىئارام بولۇپ، تۈركىيەنى يەنە تۇتۇۋېتەمەنمۇ، تۈركىيە ئالقىنىمدىن چۈشۈپ كېتەرمۇ، يەنە شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ھىمايە قىلىدىغان، قوللايدىغان بىر ۋەزىيەت شەكىللىنىپ قالارمۇ دېگەن ئەنسىرەش بىلەن دوغۇ پېرىنچەك دېگەن بۇ ئىتىنى، بۇ غالچىسىنى ئىشقا بۇيرۇپ، مەن فرانسىيەدىن قايتىپ كېلىپ، مۇشۇ پارلامېنت زىيارەتلىرى، مۇشۇ نامايىشلارغا چاقىرىق ئېلان قىلىپ بولغاندىن كېيىن، سېيىت تۈمتۈرك فرانسىيەدە شەرقىي تۈركىستان مەجلىسى دېگەن بىر تەشكىلاتنى قۇردى. بۇنى ئامېرىكا قۇرغۇزدى، بۇنى CIA قۇرغۇزدى. بۇ رابىيە قادىر بىلەن بىرگە قۇردى. بۇ پەتۆچى، بۇ دائىشچى، بۇ ئامېرىكانىڭ ئادىمى. بۇ فرانسىيە شەرقىي تۈركىستان مەجلىسىنى قۇرۇپ كېلىپلا، تۈركىيە پارلامېنتىنىڭ ئىچىگە كىرىپ، پارلامېنتنى قالايمىقان قىلىپ، بۇ يەردە تۈركىيە بىلەن خىتاينى كاللا سوقاشتۇرىدىغان بىر سىياسەتنى ئىجرا قىلىۋاتىدۇ. مانىڭغا دىققەت قىلىڭلار. بۇ تېررورنىڭ باشلىقى، بۇ 15 مىڭ شەرقىي تۈركىستانلىق قوراللىق شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسىنىڭكى يېتەكچىسى، قوللىغۇچىسى، ئارقىسىدىكى كۈچ مۇشۇ دەپ، مېنىڭ نامىمدا ماڭا قارىتا دوغۇ پېرىنچەك ئۆزى ئايدىنلىق دېگەن ئۆزىنىڭكى گېزىتىسىدە ماقالە يازدى. بۇ ماقالە بار ھازىر. مېنىڭ تور بېتىمدىمۇ بار، فېيسبۇك بېتىمدىمۇ بار، ئوچۇق ئاشكارا ئېلان قىلدى. بۇ پارلامېنتتا نېمىنىڭكى ماقۇللىنىشى ئۈچۈن بۇ قېتىم يەنە بىر قېتىمدا قانداق قىلىش لازىم بولىدۇ ئەمدى ساننى قول بۇنىڭغا ئەگەر مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسىنى قايىل قىلالىساق، ئاق پارتىيە يالغۇز قالسا، چوقۇم بۇ قارار ماقۇللۇقتىن ئۆتىدۇ. بۇنىڭ بىردىنبىر شەرتى شۇ. مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسىنى شۇ مىللىيەتچى پۇقرالىرىنىڭكى، ئۆلكىچىلىرىنىڭكى ئاۋازىنى ئېرىشتۈرۈپ، ئۇلارغا شەرقىي تۈركىستان داۋاسىنى تونۇشتۇرۇپ، ئۇلارنى توغرا يېتەكلىگەن ۋاقتىمىزدا ئۇلار مىللىيەتچى پارتىيىسىگە بېسىم قىلغان تەقدىردە، مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسىمۇ ئەگەر قالغان پارتىيەلەر بىلەن بىرگە خىتايغا قارىتا مۇشۇ ئۆنەرگىگە ئەگەر ئاۋاز بەرسە، ئاق پارتىيە يېتىم قالىدۇ ۋە ئاق پارتىيەنىڭ ھەممىسى رەت بەرسىمۇ، بۇ سوئال مەجلىستىن ئۆتەپ چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا تىرىشىۋاتىمىز. ھازىر تۈركىيەدە ھەر شەھەردە بولغان نامايىشلاردا ئۆلكىچىلەر، يەنى مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسىنىڭ تەرەپدارلىرىمۇ بىزگە ئەگىشىپ، بىزگە ئاۋاز بېرىپ، بىزنى قوللاپ شەرقىي تۈركىستان داۋاسىغا ئىگە چىقىۋاتىدۇ. يەنى مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسى بۇ يەردە ناھايىتى تەڭلىكتە قىلىقلىق، ناھايىتى ئۆزى ئوسال ھالەتتە چۈشۈپ قىلىقلىق. ھازىر ئۇنىڭ سىياسىتى ھۆكۈمەت بىلەن شېرىك بولغاچقا، ئاق پارتىيە بىلەن بىرگە ئاۋاز بەرگەن بولسىمۇ، ئەمەلىيەتتە بۇلارنى قوللاۋاتقان خەلق ئاممىنىڭكى قوللىشىدىن، ئۇلارنىڭ ھىمايىسىدىن مەھرۇم قىلىقلىق، ئايرىلىپ قىلىقلىق. دېمەكچى بولغىنىم شۇ ئەمدى، دوغۇ پېرىنچەك بۇ خىيانەتنى خىتاينىڭ بۇيرۇقى بىلەن ئىجرا قىلىۋاتىدۇ. ئۆتكەنكى مۇشۇ ئەنقەرەدىكى 23-چىسلا بولغان نامايىشتىمۇ بىز بۇنىڭ ئىشخانىسى ئالدىدا نامايىش ئېلىپ باردۇق، ئۇنىڭغا نەپرەت غەزەپلىرىمىزنى نامايان قىلدۇق. بۇ كوممۇنىست شۇ كۈنى ھەم ئۆزىنىڭ ئۇلۇسال تېلېۋىزيوندا، ھەم ئايدىنلىق گېزىتىسىدە، ھەم مەتبۇئاتقا بايانات بېرىپ، مانى توختىتىڭلار، سېيىت تۈمتۈرك، بۇ ئامېرىكانىڭ ئادىمى، بۇ خىتاي بىلەن تۈركىيەنى كاللىسىغا قاچتۇردى. بۇ قاچان تۈركىيە بىلەن خىتاي يېقىنلاشسا، دوستلۇق ئورۇنلاشسا، ئۇيغۇر مەسىلىسىنى كۆتۈرۈپ چىقىپ، تۈركىيە بىلەن خىتاينى قارشى-قارشىغا ئەكېلىدۇ، بۇنىڭدا سۇيىقەست بار دەپ ماڭا تۆھمەت توقۇدى. مەن بۇنىڭغا شۇ كۈنى كون تىۋىدە بەرگەن تېلېۋىزيون پروگراممامدا ئۇنى ئوچۇق تېلېۋىزيون سۆھبىتىگە دەۋەت قىلدىم. سېنىڭ ئۆزۈڭنىڭ تېلېۋىزيونۇڭدا سەن بىلەن شەرقىي تۈركىستاندا زۇلۇم يوق، ئۇيغۇرلار يالغان سۆزلەۋاتىدۇ، ئۇيغۇرلار دائىشچى، ئۇيغۇر تېررورىست دېگەن، خىتاي دۇنيانىڭ ئەڭ دېموكراتىك دۆلىتى، خىتايدا ھېچقانداق بىر زۇلۇم يوق، ئۇيغۇرلار ئەڭ پاراۋان، ئەڭ باياشات ياشاۋاتىدۇ دېگەن سەپسەتەڭگە، سېنىڭ بۇ تۆھمەتلىرىڭگە، ئۇيغۇرلار تېررورىست دېگەن بۇ بەدناملىرىڭغا سېنىڭ تېلېۋىزيون ئېكرانىغا چىقىپ، شۇ يەردە بىز سەن بىلەن مۇزاكىرە قىلايلۇق، سۆھبەتلىشەيلۇق، سېنىڭ سوئاللىرىڭغا نەچچە ئادىمىڭ بىلەن چىقساڭ، مەن شۇ يەرگە يەككە-يارا جاۋاب بېرەي دەپ، ئۇنىڭغا جاۋاب قايتۇرسام، ئۇنىڭغا ھېچقانداق ئىنكاس كەلمىدى. ھازىرمۇ، مىسال، مەن مۇشۇ زىيارەتلەر جەريانىدا ئۇششاق ۋالىسى، ئۇششاق ۋالىسى مېنى قوبۇل قىلدى. ئۇششاق ۋالىسى مېنى قوبۇل قىلدى. ئەتىسى كۈن بۇ ئۇلۇسال تېلېۋىزيون بىلەن ئايدىنلىق دەرگىسىدە يەنە ئۇچۇر يېزىپ، ئىچكى ئىشلار مىنىستىرلىكىگە بىر بايانات بېرىپ، ئۇششاق ۋالىسىنى ۋەزىپىدىن ئېلىڭ، سېيىت تۈمتۈرك بىر تېررورىست، بۇنى قانداق قوبۇل قىلىدۇ ئۇششاق ۋالىسى دەپ، ئۇششاق ۋالىسىگە تۆھمەت توقۇدى. ئەتىسى كۈن ئىسپارتا ۋالىسى قوبۇل قىلدى مېنى. ئۇنىۋېرسىتېتكە كونفېرانسقا بارغان جەرياندا ئۇ كىشىگىمۇ قانداق بولۇپ بۇ ئادەمدە، بۇ دۆلەتنىڭ ۋالىسى، بۇ تۈركىستانلىق، بۇ شەرقىي تۈركىستان مەجلىسى رەئىسىنى قوبۇل قىلىدۇ؟ بىز قانداق تۈركىيە خىتاي دوستلۇقىنى ئىجرا قىلالايمىز؟ قانداق بىز دوست بولالايمىز؟ بۇنداق قىلساڭلار بىزنىڭ دوستلۇقىمىزغا زىيان يېتىدۇ دېمەكچى. دېمەك، بۈگۈننىڭ مەقسىتى تۈركىيەدىكى شەھەر ۋالىيلىرىگە خىتايدىن ۋالىي ئەكېلىش مەقسىتى بار ئوخشايدۇ. بۇ ئەسلا مۇمكىن ئەمەس. بۇنىڭ خائىنلىقىنى مەن شۇ ئۇچۇرنى قورغاپ قويغان ۋاقتىمدا تور بەتلىرىدىكى قوللىغۇچىلىرىنىڭكى، تۈرك خەلقىنىڭكى بۇنى قانچىلىك تىللاپ رەسۋا قىلغانلىقىنى كۆرۈپ، تۈرك مىللىتىنىڭ بىز بىلەن بىرگە بولغانلىقىغا مەن گۇۋاھ بولدۇم. ئاللا رازى بولسۇن. شۇ مەسىلە، دوغۇ پېرىنچەك مەسىلىسى بۇ. بۇنىڭغا قارىتا ئەمدى بىزنىڭ قىلىدىغان ئىشىمىز ياخشى، كۈچلۈك بۇ ۋەتەن خائىنىغا رەددىيە بېرىش، ئەلۋەتتە بىزنىڭ مەجبۇرىيىتىمىز. بۇنىمۇ خۇدايىم بۇيرۇسا مەن قىلىمەن، ئىنشائاللا. ئىنشائاللا. ھازىر ئالدىراش، ئالدىراش بولغاچقا بۇنىڭغا ۋاقىت چىقىرالمايۋاتىمەن، لېكىن بىراز ئارىسال بولغان ۋاقتىمدا ئايرىم بىر ۋاقىت چىقىرىپ، بۇ كوممۇنىست بىلەن قانۇن ئالدىدا، ھوقۇق ئالدىدا، ئەدلىيەدە سوت ئېچىپ، بۇنىڭغا ھېسابلىشىمەن. بۇنىڭ ئۈستىدىن بىر سوتقا بېرىدىغان ئەھۋاللار بولدىمۇ، بولمىدىمۇ؟ بۇنى مەن ئادۋوكاتلىرىم بىلەن كۆرۈشتۈم. ئۇلار ھازىر تەييارلىق قىلىۋاتىدۇ. بىر قىسىم دەلىل-ئىسپاتلارنى يىغىۋاتىمىز. ئىنشائاللا، ۋاقتى كەلگەندە بۇنى سوتقا بېرىمەن. 35 مىليون شەرقىي تۈركىستان خەلقىم نامىدىن بېرىمەن. ئاللا رازى بولسۇن. ھەتتا شۇ تۈرمىدە، لاگېردا ئۇرۇق-تۇغقانلىرى ئۆلتۈرۈلگەن، شۇ بالىلىرى خىتاينىڭكى ئىسلاھ ئەۋلىرىدە توڭگۇز گۆشى بىلەن، دىنسىز ئىدېئولوگىيە بىلەن تەربىيەلىنىۋاتقان، بالىلىرىدىن مەھرۇم قالغان، ئايال بالىلىرىدىن مەھرۇم قالغان، ئاتا-ئانىلىرى ئۆلتۈرۈلۈپ كەتكەن، ئۇرۇق-تۇغقانلىرىدىن ئايرىلغان مۇشۇ قېرىنداشلىرىمنىمۇ مۇشۇ سوتتا مەن گۇۋاھلىققا تارتىپ، بىرگە دوۋا پەرىنچەكمۇ سوتقا بېرىمىز. ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن، رەھمەت سىلىگە. ئەگەر ئاخىرقى بىر قېتىپ قويىدىغان سۆزلىرى بولسا ئالىمەن، بولمىسا ئىنشائاللا، مەن شۇنى دېمەكچى، خەلقىم ھەرگىز ئەنسىرىمىسۇن. خەلقىم ھەرگىز ئۈمىدسىزلەنمىسۇن. داۋاملىق شۇنى دەپ كېلىۋاتىمەن، بۇ مېنىڭ سەمىمىي سۆزۈم. كېچىنىڭ ئەڭ قاراڭغۇ ۋاقتى، ئەڭ زىمىستان ۋاقتى، تاڭ ئاتىدىغان ۋاقىت دەيدۇ. ئاللانىڭ رەھمىتى بىزگە ئەڭ يېقىن ۋاقىتمۇ، ئىنشائاللا، مۇشۇ زۇلۇمنىڭ ئاخىرىدا كېلىدۇ. ئاللا تائالا مېھرىبان، ئۆزىگە ئىمان ئەتكەنلىكى ئۈچۈن، ئۆزىگە ئەگەشكەنلىكى ئۈچۈن بەدەل تۆلەۋاتقان شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنى ئاللا تائالا ھەرگىز يېتىم قالدۇرمايدۇ. ھەرگىز خىتايدەك رەزىل، دىنسىز بىر ئىپلاسنىڭ قولىدا ئاللا تائالا ئۇيغۇر مۇسۇلمانلىرىنى يوقىتىپ قويمايدۇ. بىز سەمىمىي بىرلەشسەك، سەمىمىي بىرلىشىپ، سەمىمىيەت، ساداقەت، ئىخلاس ئۈستىدە ئاللاھتىن ياردەم سورىساق، ئاللاھ بىزگە سەۋەب قىلغان ۋە سورىغان ياردىمىمىزغا ئىنشائاللا جاۋاب قايتۇرىدۇ. ئاللاھ بىزگە ياردەم قىلغان ۋاقتىدا خىتايغا غەلىبە نۇسرەت قىلالايمىز. ئۇنى ئىنشائاللا مەغلۇپ قىلىپ، خىتاينى يەر بىلەن يەكسان قىلالايمىز. خىتاي ئۆزىگە كېلىدىغان بالايىئاپەتنى ياخشى كۆرەگلىك. خىتاي پارچىلىنىدىغانلىقىنى ياخشى بىلگلىك. ئۇنىڭ مەيلى ئىستىخبارات، مەيلى باشقا تاكتىكچىلەر بولسۇن، تەتقىقاتچىلار بولسۇن، ئاللىقاچان خىتاي ئۆزىنىڭ پارچىلىنىدىغانلىقىنى بىلگەچكە، شۇڭا 5 مىليون ئۇيغۇرنى لاگېرغا سولاپ، خىتاي پارچىلىنىپ كەتسىمۇ، ئۇيغۇرنى شەرقىي تۈركىستاننى قولاپ تۇتىمەن دېگەن مانا سىياسەتنى ئىجرا قىلىۋاتىدۇ. لېكىن، ۋە مەكەرۇ ۋە مەكەرەللاھ، ۋەللاھۇ خەيرۇل ماكىرىن دەيدۇ ئاللا تائالا. ئاللا تائالا خىتاينىڭ ھىيلىسىنى بۇزۇپ ۋەيران قىلىدۇ، ئىنشائاللا بىزگە مۇستەقىللىقنى، بىزگە ئۇ يولنى ئىنشائاللا بېغىشلايدۇ. ئاللا رازى بولسۇن. رەھمەت سىلىگە. مەن يەنە بۇ مەسىلىلەردە بىر قانچە كۈن بەلكىم جىددىي بولىدىغاندەك قىلىدۇ ئەنقەرەنىڭ ئەھۋالى. مەن بۇنى داۋاملىق تەقىب قىلىپ، يەنە تېلېفون ئېچىشىم مۇمكىن. مۇسائىت زامانلاردا يەنە پاراڭلىشىمىز سىزنىڭ سۆزلىرىنى. بولىدۇ ئىنشائاللا. كۆپ رەھمەت سىزگە. رەھمەت سىزگە. ئاللا رازى بولسۇن. ماقۇل، ئاللاغا ئامانەت. ئاللاغا ئامانەت. ئەزىز قېرىنداشلار، ھۆرمەتلىك سېيىت تۇمتۈرك ئەپەندىم بىلەن بولغان سۆھبەتنى نەق مەيداندىن ئاڭلىغان بولدۇڭلار. ئۆزىنىڭكى كۆز قاراشلىرىنى ئوتتۇرىغا قويغان بولدى. ئىنشائاللا، بۇ مەسىلىدە يەنە داۋاملىق نەق مەيداندىن سىلەرنى مەن ۋاقىپلاندۇرۇپ تۇرىمەن. ئاباي دېگەندەك يەنە تەشكىلات باشلىقلىرىدىن بىر قانچە كىشىلەرگە مەن يەنە تېلېفون قىلىشقا باشلايمەن. ئۇلارنىڭمۇ بۇ توغرىسىدىكى سۆزلىرىنى ئەپ باقساق دەيمەن. يەنى ھىدايەتۇللا ھاجىمغا ئاباي تېلېفون قىلغان ئىدىم، ئەمما تېلېفونغا چىقماي قالدى. يەنە ئالدىراشكەنتۇق. يەنە مۇسائىت ئەمەسكەن. مەن دەرھال ئەركىن ئەكرەم ئەپەندىمگە ئۇلاپ بېقىشقا تىرىشىمەن. ئىنشائاللا، ئەگەر توردا بولۇپ قالسا، كۆرۈشىمىز. ھەر ھالدا بۇ يىل بىز ئۈچۈن ناھايىتى جىددىي، كەسكىن بىر يىلدەك كۆرۈنۈۋاتىدۇ. ئىنشائاللا، بۇ يىل بىز چىڭ تۇرالىساق، خىتاينى ئاغدۇرالايمىز، ئىنشائاللا. بۇ يىل بەك چىڭ تۇرايلى، ئەزىز قېرىنداشلار. مەيلى تۈركىيە ئىچىدە بولسۇن، مەيلى تۈركىيە سىرتىدا بولسۇن. ھەر زامان، ھەر يەردە بەك جىددىي بىر ئويغىنايلى، جىددىي بىر ھەرىكەت قىلايلى. توغرا بولغان بىر شەكىلنىڭ ئۈستىدە ھەرىكەت قىلساق، ئىنشائاللا، چوقۇم بىز غەلىبە قىلىمىز دەپ ئويلايمەن. ئاللا رازى بولسۇن قېرىنداشلىرىمدىن. ھەر ھالدا ئۇلاشقىلى بولمىدى. ئىنشائاللا، بىرازدىن كېيىن يەنە ئۇلاپ بېقىشقا تىرىشىمەن. ئۇنىڭدىن باشقا نەق مەيداندا قېرىنداشلىرىمىزنىڭكى نېمە بولۇۋاتقانلىقى، يەنى نېمە ئەھۋالنىڭ يۈز بېرىۋاتقانلىقى توغرىسىدا يەنە سىلەرگە خەۋەر قىلىپ تۇرىمەن، ئەزىز قېرىنداشلار. ھەر ھالدا بولدى، يولدا ئوخشايدۇ. ئاللا رازى بولسۇن ھەممىڭلاردىن. بىرازدىن كېيىن يەنە ئەگەر ئېكران ئېچىشقا توغرا كەلسە، بىزنىڭ بىر يەنە ئايرىم بىر سۆھبىتىمىز بار ئىدى، تۈنۈگۈن دېگەنگە ئوخشاش. بۇ سۆھبەتنىڭكى ۋاقتىنى بىز ئېلان قىلمىغان. ئاللا خالىسا، بىرازدىن كېيىن يەنە بىر قېرىندىشىمىز بىلەن بىرلىكتە سۆھبەت ئېلىپ بارىمىز ۋە بۇ ئەنقەرە مەسىلىسىدە مۇناسىۋەتلىك بولغان رەھبەرلەر، مۇناسىۋەتلىك بولغان تەشكىلاتلار، مۇناسىۋەتلىك بولغان كىشىلەر بىلەن ھەر زامان پىكىرلىشىپ، بۇ ئىشنىڭكى توغرا بىر شەكىلدە ئېلىپ مېڭىشىغا پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر قېرىنداشلار، شەرقىي تۈركىستانلىقلار بۇنىڭغا سەۋەبىيەت بولىمىز، ئىنشائاللا. ۋە يەنە ئۇلار بىلەن ھەر زامان ئالاقە قىلىپ، بۇ ئىشقا قىزىقىۋاتقان، بۇ ئىشنى توغرا ئېلىپ مېڭىشقا ھەرىكەت قىلىۋاتقان قېرىنداشلار بىلەن ئۇچراشتۇرۇشقا تىرىشىمەن سىلەرنى. ئۇنىڭدىن باشقا يەنە دەپ قويسام، ماۋۇ ياۋروپادا پىيادە مېڭىش مەسىلىسىدە بىر قانچە قېرىنداشلىرىمىزنىڭكى تەييارلىنىۋاتقانلىقى، ئۇنىڭدىن باشقا بۇنىڭغا بۇ ھەرىكەتلەرنىڭ پىلانلىنىۋاتقانلىقىنىڭكى پۇرىقىنى پۇراۋاتىمىز، ئانچە-مۇنچە خەۋەردار بولۇپ تۇرۇۋاتىمىز. بۇ مەسىلىدە ياۋروپادا، يەنى مۇشۇ بېلگىيەدىكى ياۋروپا پارلامېنتىنىڭ مەركىزىي بىناسىنىڭ ئالدىغا مېڭىپ بېرىشنى خالايدىغان قېرىنداشلار بولۇپ قالسا، بىز بىلەن ئالاقىلاشسا، ستۇدىيىمىز بىلەن، بۇ ئىشنى بىز ياۋروپادا تەشكىللىسەك بولىدۇ. بۇنىڭغا پىدائىي قېرىنداشلار بولسا، ھەر يەردىن، گوللاندىيە، نورۋېگىيە، گېرمانىيە، شىۋېتسىيە قاتارلىق مۇشۇ دۆلەتلەردىن بۇنىڭغا ھەرىكەتلىنىدىغان قېرىنداشلار بولۇپ قالسا، بىز بىر مەركەزدىن ھەرىكەتلىنىپ، ھەر بىرىمىز ھەر دۆلەتتىن بۇنىڭغا قېتىلىدىغان قېرىنداشلارنىڭكى مېڭىپ پىيادە يولغا چىقىشى بىلەن تۈركىيەدە باشلاپ بېرىلگەن بۇ پىيادە مېڭىش ۋە مەركىزىي ھۆكۈمەت بىلەن كۆرۈشۈش ھەرىكىتىنىڭ ئاخىرىنى بىز ياۋروپادا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. ئامېرىكا، ئاۋسترالىيە، ياپونىيە، باشقا دۆلەتلەردە بۇنىڭغا نىسبەتەن قانداق قارايدۇ بىلمەيمەن، ئەمما ياۋروپادا بۇ مەسىلىگە قىزغىن قارايدىغان قېرىنداشلار بولسا، بىز بىلەن جىددىي ئالاقىلاشسا بولىدۇ، ئەزىز قېرىنداشلار. ستۇدىيىمىز بۇ مەسىلىنى دېيىشىدۇ ۋە بۇنى پىلانلاشقا تىرىشىدۇ. مەن ھىدايەتۇللا ھاجىمغا تېلېفون قىلدىم. تېلېفونى ئېلىنمايۋاتىدۇ، ھەر ھالدا يەنە بىر قېتىم ئۇرۇپ باقىمەن. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. مەن ھازىر يەنە نەق مەيداندىن ئۇرۇۋاتىمەن. سىلەر قەيەرگە كەلدىڭلار، ئەنقەرەدىكى قېرىنداشلار؟ ھازىر ياتاققا ئورۇنلاشتىڭلارمۇ؟ قانداق بولدى؟ سىز ئاغزاكى دەپ بېرىڭ بۇنى. ياتاققا كىردۇق، ياتاققا نېمە قىلدۇق، دەم ئېلىپ، ياتاققا ئورۇنلىشىپ بولامدى. بولىدۇ، بولىدۇ. ئورۇنلىشىپ بولغاندىن كېيىن يەنە بىر سكايپ ئارقىلىق كۆرۈشەيلى. ھەر ھالدا تورى ئۈزۈلۈپ كېتىپ قالدى. ئەسسالامۇئەلەيكۇم قېرىندىشىم. داموللا ھاجىم ياتاققا ئورۇنلىشىپ بولغاندىن كېيىن يەنە بىر سكايپ ئارقىلىق كۆرۈشەيلى. يەنە بىر قانچە مىنۇت قېرىنداشلىرىمىز نېمە پىلان بولۇۋاتقانلىقىنى نەق مەيداندىن ھەر زامان ئاڭلاپ تۇرسۇن. تەشۋىقاتىمىز ئارقىلىق مۇشۇ پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلار سەگەك بىر شەكىلدە بۇنى بىز بىلىپ تۇرايلى دەيمەن. شۇڭا ئورۇنلىشىپ بولغاندىن كېيىن ماڭا بىر خەۋەر قىلىۋېتىڭ، ئىنشائاللا. بىز يەنە نەق مەيداندىن سۈرەتلىك قېرىنداشلارغا بۇ تەشۋىقاتىمىزنى قىلىشقا داۋام قىلايلى، ئىنشائاللا. ئەزىز قېرىنداشلار، تۈنۈگۈنكى مەسىلىلەرگىمۇ جىددىي قارىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ئابدۇخېلىل قېرىندىشىمىز خوتەندىن 20 ياشتا، يەنى ناھايىتى جىددىي بىر كېسەلگە نېمە قىلىۋاتىدۇ. لېكىن تېخى داموللام ياتاققا ئورۇنلىشىپ بولالمىدى. مېيە قالايمىقان تېخى ھازىر ئەھۋالىمىز. ياتاققا كەلگەندىن كېيىنلا مەن سىزگە بولىدۇ، بار قېرىنداشلىرىمىز بىلەن مەن يەنە داۋاملىق ئالاقىلىشىپ تۇرۇۋاتىمەن. ئابدۇخېلىل قېرىندىشىمىزنىڭ، ئەلھەمدۇلىللا، ئەلھەمدۇلىللا. ئابدۇخېلىل قېرىندىشىمىزغا بىر كۆڭۈل بۆلسەڭلار، ئەزىز قېرىنداشلار. مۇشۇ 200 مىڭ TLنى يىغىش ئۈچۈن پۈتۈن دۇنيادا ھەرىكەت قىلىنىۋاتىدۇ. نورۋېگىيەدە بۇنىڭغا تەشكىلات باشلىقلىرىدىن ۋە شەخسلەرنىڭ ئىچىدىن بولسۇن، ئىشەنچلىك قېرىنداشلىرىمىز بولسا، بىز بىلەن ئالاقىلاشسا، مەن ھازىر شۇلار بىلەن ئالاقىلاشماقچى ئىدىم، ئەمما مەن نېمىنىڭ ئۈستىدە بولۇپ قالدىم. ئالاقىلاشسا، نورۋېگىيەدىكى پۇلنى يىغىدىغان قېرىنداشلار بىلەن بىر ئالاقىلىشىپ، ئۇ يەردىكى قېرىنداشلارنىڭكى ئىقتىسادىنىڭ ئابدۇخېلىل قېرىندىشىمىزغا يەتكۈزۈلۈشىگە بىز سەۋەب بولۇپ قالساق دەيمەن، ئىنشائاللا، ئاللا رازى بولسۇن. ئۇنىڭدىن باشقا يەنە ئابدۇخېلىل قېرىندىشىمىزغا ئىقتىسادىنى ئەۋەتىشنى خالايدىغان قېرىنداشلار بولسا، مۇشۇ مۇراجىئەتنامىدىكى شۇ دۆلەتلەر تۇرۇشلۇق كىشىلەر بىلەن ئالاقىلاشساڭلار بولىدۇ، ئەزىز قېرىنداشلار. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ ئەنقەرە سەپىرىگە مۇۋەپپەقىيەت تىلەشنى خالىغان، بۇنىڭغا مەسلىھەت بېرىشنى خالىغان، بۇ قېرىنداشلىرىمىزغا بىر سالام بېرىشنى خالىغان قېرىنداشلار نەق مەيداندىكى ئېكراندا چىقىپ تۇرغان نومۇرنىڭ ۋاتسابىغا تېلېفون قىلساڭلار، نەق مەيداندىن سىلەرنىڭ سۆزۈڭلارنى ئۇلارغا ئاڭلىتىشقا مەن تىرىشىمەن، ئەزىز دوستلىرىم. بۈگۈن يەنە بىر ئالاھىدە پروگراممىمىز بار ئىدى. ئىنشائاللا ئۇنى سىلەرگە سۇنىمىز. ئەگەر باشقا بىر ئۆزگىرىش بولمىسا، ئۇنى سىلەرگە سۇنۇشقا تىرىشىمەن، ئىنشائاللا. داموللاجىم ياتاققا ئورۇنلىشىپ قىلغۇچە ئارىلىقتا بىز ئەلى ئاق ئۇيغۇر قېرىندىشىمىزدىن ئاللا رازى بولسۇن، بۈگۈنكى نەق مەيداننى ۋاقتىدا قېرىنداشلىرىمىزغا كۆرسىتىپ، بىزنى خەۋەرلەندۈرۈپ تۇرغان بولدى نەق مەيداندىن. ئەمما بىر مەركەزدىن پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار بىلەن بىرلەشكەن شەكىلدە ئېلىپ بارالىساق، تەشۋىقاتنى تېخىمۇ ياخشى بولىدۇ دەپ، مەن ماۋۇ ئېكراننى ئاچقان بولدۇم، ئەزىز قېرىنداشلار. يەنە ئەلى ئاق ئۇيغۇر قېرىندىشىمىز ئەگەر خالىسا، بىز يەنە ئالاقىلىشىپ، چۈنكى سىلەر نەق مەيدان قىلىۋاتقان ۋاقتىڭلاردا قېرىنداشلارنىڭكى نېمىسىگە جاۋاب بېرەلمەي قالىدىكەنسىلەر، ئىنكاسىغا. ئۇ يەردە بىر تېلېفونلىشىش ئېھتىمالى بولمايدىكەن، ما ستۇدىيىمىز ئارقىلىق ئەنقەرە بىلەن پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارنىڭكى ئالاقىسىنى بىرلەشتۈرۈشتە، بىر يەرگە ئەكېلىشتە ستۇدىيىمىز بۇنىڭغا ۋاسىتە بولسا دېگەن ئۈمىدتىمەن. ئەلۋەتتە، باشقا تەشۋىقات قىلىۋاتقان قېرىنداشلارنىڭمۇ تەشۋىق قىلىش ئەركىنلىكى بولىدۇ، ئەلۋەتتە. ئەمما ھەممەيلەن پۈتۈن دۇنيادىن كۆز تىكىۋاتقان مۇشۇ ئېكراندا بىرلىكتە، باراۋەرلىكتە، ئىنشائاللا، بۇ تەشۋىقات خىزمىتىنى توغرا بولغان شەكىلدە ئېلىپ بارساق دېگەن ئۈمىدتىمەن، ئەزىز قېرىنداشلار. ھازىرغىچە قېرىنداشلاردىن بىزنىڭكى ۋاتسابىمىزغا بىر تېلېفون كەلمىدى. مەن داۋاملىق نەق مەيداننى سىلەرگە كۆرسىتىپ بېرىشكە تىرىشىمەن، ئەزىز قېرىنداشلار. ماۋۇ نېمىنىڭكى، ئابدۇخەلىل قېرىندىشىمىزنىڭكى ئىقتىسادىي تەرەپتىن يۆلەشنى خالايدىغان قېرىنداشلار بولسا، ئېكرانغا يازساڭلار بولىدۇ، بىز بىلەن ئالاقىلاشساڭلار ياكى شۇ دۆلەتتىكى قېرىنداشلار بىلەن ئالاقىلاشساڭلار بولىدۇ. يەنە بىر قېرىندىشىمىز بۈگۈن، تۈنۈگۈن ماڭا خەت يازدى. ئۇنىڭ مۇشۇ مۇناسىۋەتلىك ئۇ قېرىندىشىمىزنىڭ ئېلانىنى بېرىۋەتتى. زەيتۇنبۇرنى، يەنى زەيتۇنبۇرنىدىكى جامىنىڭكى يېنىدا، ئەمىن ئىنانچ جامىسىنىڭ يېنىدا سامسىپەزلىك قىلىۋاتقان بىر قېرىندىشىمىزغا بىر قېرىندىشىمىز مەلۇم مىقداردا گۆش ئەكەپ بېرىپتۇ. مۇشۇنىڭدا سامسا يېقىپ، سامسىنى سېتىپ، پۈتۈن پۇلىنى ئەلى، نېمە، ئابدۇخېلىل قېرىندىشىمىزغا يەتكۈزۈپ بېرىشنى بۇيرۇپتۇ. شۇڭا جۈمە كۈنى زەيتۇنبۇرۇن ئىنانچ جامىسىنىڭكى، ئەمىن ئىنانچ جامىسىدا جۈمە ئوقۇغان قېرىنداشلار بولسا، ئاشۇ يەردىكى سامسىخانىغا بېرىپ، شۇ سامساڭلاردىن ئېلىپ يەپ، شۇنىڭكى پۇلىنى ئابدۇخېلىل قېرىندىشىمىزغا بېرىلىشىغا سەۋەب بولۇپ قالساڭلار، بىز تەرەپ-تەرەپتىن كۈچ چىقارغان بولىمىز ۋە بىر-بىرىمىزنى قوللىغان بولىمىز، ئىنشائاللا. بىزنىڭكى بىر ياقىدىن بىر يەردىن باش چىقىرىۋاتقانلىقىمىزنى، ئىتتىپاقلىشىۋاتقانلىقىمىزنى، بىر-بىرىمىزنى ياخشى كۆرۈۋاتقانلىقىمىزنى شۇ يەردىن كۆرەلەيمىز. يەنە شۇ قېرىندىشىمىز جۈمە كۈنى سامسا چىقىرىدىغان بولدى ۋە بۇ سامسىنىڭكى پۈتۈن پۇلىنى ئابدۇخېلىل قېرىندىشىمىزغا بېرىدىغان بولدى. ئابدۇخېلىل قېرىندىشىمىزغا بىز بىر قانچە كۈن ئىچىدە بىر 200 مىڭ TL پۇلنى قەيەردىن بولسا بىر يىغىپ يەتكۈزۈلۈشىگە ھەممەيلەن تەرەپ-تەرەپتىن كۈچەيلى، بولۇپمۇ ياۋروپادىكىلەر، ئامېرىكىدىكىلەر، ئاۋسترالىيەدىكىلەر، ئەڭ باي ئاۋسترالىيەدىكى ئۇيغۇرلار، سەئۇدى ئەرەبىستاندىكى ئۇيغۇرلارمۇ يانچۇقىمىزغا قولىمىزنى تىقىپ، باغلىۋەتكەن ساندۇقلىرىمىزنى، قۇلۇپلىۋەتكەن ساندۇقلىرىمىزنى ئېچىپ، تىقىپ قويغان پۇللىرىمىزنىڭ زاكىتىنى، نەپىقىسىنى، ئۇنىڭ سەدىقىسىنى شەرقىي تۈركىستان مۇجادىلىسىگە ۋە شەرقىي تۈركىستانلىق مۇھاجىرلارنىڭ قىيىنچىلىقىغا ئىشلىتىشنى، تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزنىڭ پۈتۈن بىخەتەرلىكى، بۇلارنىڭكى ئىشلىرىغا نىسبەتەن ياۋروپا ۋە ئامېرىكىدىكى، ئاۋسترالىيە، ياپونىيەدىكى، سەئۇدى ئەرەبىستاندىكى قېرىنداشلىرىمىزنىڭ ھېچ بولمىغاندا ئىقتىسادىي جەھەتتىن بولسىمۇ ئىگە چىقىپ، بىر قېرىنداشلىقىمىزنى يەتكۈزۈشىمىزنى ئۈمىد قىلىمەن، ئەزىز قېرىنداشلار. مەن ھازىر پروگراممىنى ئاياغلاشتۇرىمەن ۋە بىرازدىن كېيىن بەلكىم يەنە پروگراممىمىز بولۇشى مۇمكىن. ھەر زامان كۆزۈڭلار ئېكرانىمىزدا بولسۇن. بىرلىكتە، باراۋەرلىكتە دۇنيانىڭ ھەر قانداق يېرىدىكى بىر ئۇيغۇر قېرىندىشىمىز مۇشۇ ئېكران ئارقىلىق يەنە بىر دۇنيانىڭ بىر چېتىدىكى قېرىندىشىمىز بىلەن كۆرۈشەلەيدۇ، پىكىرلىرىنى ئاتالايدۇ. ئۇستاز رەھبەرلەرگە ئۆزىنىڭ پىكىر مەقسەتلىرىنى قويالايدۇ، ئۇلارغا نەق مەيداندا تېلېفون قىلالايدۇ. پىتنە-پاساتتىن خالىي بولايلى، ئەزىز قېرىنداشلار. مۇشۇ ۋاتساپلاردا، فېيسبۇكلارغا چىقىپ، ئۇيغۇرنى تىللاۋاتقان، تەشكىلاتلارنى تىللاۋاتقان، ئۇلارغا زەربە بېرىۋاتقان، ھېچ ئىش قىلماي ئۆزىنى ئۇ يەرنىڭ زۇڭتۇڭى، خىتايچە زۇڭتۇڭ دەيمىز، ئۇيغۇرچە ئاتىغۇم يوق ئۇلارنى. بۇ يەرنىڭكى چاڭجىڭى، سىجىڭى دەپ ئاتىۋېلىپ، يوغان بايراقنى سودا قىلىپ ئېسىپ تېمىغا، بايراقنى ئېسىۋېلىپ، مەن پالان يەرنىڭكى باشباقىنى، مەن پوكون يەرنىڭكى جۇمھۇر باشقانى، شەرقىي تۈركىستاننىڭكى ئىچكى ئىشلار ۋەزىرى، پادىشاسى، بىجمىسى دەپ، جۇرىنى دەپ، ئۆزىنى ھەر خىل مۇنداق ئىنسانلارنى كۈندە كۆرۈۋاتىمىز. مۇشۇنداق ئاتاۋاتقانلارنىڭ ئىشىغا دىققەت قىلمايلى. ئاي، ئىش قىلىۋاتقانلارنىڭ ئىشىغا دىققەت قىلايلى. كىم بۇ يولغا چىقسا، كىم بۇ يولدا ماڭسا، بۇلارنى قوللايلى، بۇلارنى دەستەكلەيلى. ۋاتساپ باشلىقلىرى، يەنى ۋاتساپتا سۆزلەۋاتقان، فېيسبۇكتا گەپ سېتىۋاتقان گەپ باشلىقلىرىنىڭكى سۆزلىرىگە دىققەت قىلمايلى. بىرلىكتە، باراۋەرلىكتە پىتنە-پاساتنى يوق قىلايلى، ئەزىز قېرىنداشلار. بىر ئۇيغۇر بىر ئۇيغۇرنى تىللىغان بولسا، دەرھال قېرىندىشىم تىللىماڭلار دەيلى. تەشكىلاتلار، ئىش قىلىۋاتقان تەشكىلاتلىرىمىزنى يۆلەيلى. تەشكىلاتلىرىمىزنىڭ كەينىدىن پىتنە-پاسات تېرىۋاتقانلارنىمۇ لايىقىدا ئۇلارغا جاۋابىنى بېرىپ، بىز بۇ جېدەل ماجىراغا ئارىلاشماي، بۇ 2019-يىلى بىز ئۈچۈن ناھايىتى جىددىي، كەسكىن، پىداكارلىق كۆرسىتىدىغان، بەدەل تۆلەيدىغان بىر يىل كۆرۈنۈۋاتىدۇ. تۈركىيەمۇ ناھايىتى جىددىي قاراۋاتىدۇ بۇ مەسىلىگە، ياۋروپادىكى ھەرىكەتلىرىمىزمۇ جىددىي بولۇۋاتىدۇ. بۇ يىل پۈتۈن ئۇيغۇر، پۈتۈن مۇھاجىرلار بۇ جەڭگە ئاتلىنىدىغان، بۇ مۇجادىلىگە ئارىلىشىدىغان، بۇ يولغا پۈتۈنلەي ھەممەيلەن تەرەپ-تەرەپتىن ئاتلىنىپ، شەرقىي تۈركىستان خەلقىنى قۇتۇلدۇرۇۋېلىشقا سەۋەب بولىدىغان بىر يىل بولسۇن، ئىنشائاللا. ھەممەيلەن قوزغىلىپ كېتەيلى، ھەممەيلەن بۇ داۋاغا ئاتلىنىپ كېتەيلى. بىرلىكتە، باراۋەرلىكتە، ئىنشائاللا، ھەر دۆلەتتە ياشاۋاتقان قېرىنداشلار شۇ دۆلەتتىكى ھۆكۈمەتلەر بىلەن بىرلىشىپ، شۇ دۆلەتتىكى قوللىغۇچىلارىمىز بىلەن بىرلىشىپ، خىتايغا قارشى ئومۇميۈزلۈك، ئىنشائاللا، بۇ يولغا ئاتلىنىپ كېتەيلى، ئەزىز قېرىنداشلار. بىرازدىن كېيىن مەن يەنە پروگراممىمىزنى داۋام قىلىشقا تىرىشىپ باقىمەن. ئېكرانىڭلار بىزدە بولسۇن، پىكىر تەكلىپلىرىڭلار بولسا بولىدۇ، نەق مەيدانغا تېلېفون قىلساڭلار بولىدۇ. ئىقتىسادىي مەسىلىدە ۋە ياكى باشقا مەسىلىلەردە، ھەتتا ياۋروپا پارلامېنتىنىڭ ئالدىغا مېڭىپ بېرىش مەسىلىسىدە ياۋروپادىكى ياشلار بۇنىڭغا دىققەت قىلىشى كېرەك، يەنە بۇ ئىشقا جىددىي قارىشى كېرەك. بۇنى بىر تەشكىللىشىمىز لازىم دەپ قارايمەن. ھەممىڭلارنى ۋاقىتلىق ئاللاغا ئامانەت. بىرازدىن كېيىن يەنە كۆرۈشىمىز ئىنشائاللا. ئاللاغا ئامانەت.